أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يحمد على مكروه سواه، ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: وأما بدو الصلاح، بدو الصلاحنى بىز مېۋە ياكى شۇنداق بولسۇن، پىشىپ يېگۈدەك بولۇش ۋاقتى، شۇ ئالامەتلەر كۆرۈلگەن ۋاقىت دېدۇق. الذي جوز رسول الله صلى الله عليه وسلم البيع بعده. مۇنداق پىشقاندىن كېيىن، يېگۈدەك بولغاندىن كېيىن ئاندىن ساتساڭ بولىدۇ، دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭدىن كېيىن جائىز دېگەن. يەنى شۇ پىشقان ھالىتى نېمىدىن ئىبارەت دېسە، فهو أن يصفر فيه البسر ويسود فيه العنب. پومىنىڭ غورىسى بولاپ قالسا، بۇ سارغىيىدۇ دەيدۇ. مەسىلەن، ئۆرۈكمۇ سارغىيىدىغۇ، ئالا غورا بولىدۇ مەسىلەن. شېرىن تەم سۈرىدۇ، يېسەك يېگىلى بولىدىغان بولىدۇ. پومىنىڭمۇ شۇنداقكەن، سارغىيىدىكەن. ويسود فيه العنب، ئۈزۈم قارىيىدىكەن. بۇ بەلكى قىزىل ئۈزۈم بولۇشى مۇمكىن. ئەمدى ئاق ئۈزۈملەر بەلكى قارايماس. يەنى ئۈزۈم چېكىلدى دەيمىز. إن كان مما يسود، يەنى ئۇنداق قارىيدىغان بولسا، قارا ئۈزۈم مەسىلەن، قىزىل ئۈزۈم بولۇپ قالسا قارىيىشى مۇمكىن. وبالجملة أن تظهر في الثمر صفة الطيب. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، مېۋە-چېۋىدە شۇ يېگۈدەك تەم، يېگۈدەك بولاش، ئاينا سۈپەت پەيدا بولسا، بدو الصلاح دېگەن ۋۇجۇدقا چىققان بولىدۇ دەيدۇ. هذا هو قول جماعة فقهاء الأمصار لما رواه مالك عن حميد عن أنس رضي الله عنه أنه صلى الله عليه وسلم سئل عن قوله حتى يزهي فقال حتى يحمر. حتى يزهي دېگەن سۆز توغرۇلۇق قاچان مۇندا رەڭ تۈزگەن ياكى يېگۈدەك بولغان چاغ بولىدۇ دەپ رەسۇلۇللادىن سورالغان چاغدا حتى يحمر دەپتىكەن. قىزارغان قەدەر دەپ. بۇ ئەمدى قىزىرىدىغان مېۋىلەر ھەققىدە، يا قىزىل خورمىلار مەسىلەن. وروي عنه صلى الله عليه وسلم أنه نهى عن بيع العنب حتى يسود. يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنىشىچە، بۇ ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان ھەدىس. ئۈزۈمنى قارايغان قەدەر سېتىشتىن توسقان دەيدۇ. والحب حتى يشتد. داننىمۇ قاتقان قەدەر. دان، مەسىلەن، بۇغداي، شال، مەسىلەن، بۇ نەرسىلەرنىڭ دېنى دا قېتىشى مۇمكىن. قاتتىق بولغان قەدەر. فكان زيد بن ثابت رضي الله عنه في رواية مالك عنه، ئىمام مالىك زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىشىچە، قانداق قىلىدىكەن؟ لا يبيع ثماره حتى تطلع الثريا. سۈرەييانى بىز ئۆتكەندە نېمە دېدۇق؟ چولپان يۇلتۇز ياكى ھۆكەر يۇلتۇز. يەنى ھۆكەر يۇلتۇز دېسەك، بۇ بىر توپلام يۇلتۇز بولىدۇ. يالغۇز يۇلتۇز ئەمەس. لېكىن ماۋۇ چولپان يۇلتۇزنى كۆرسەتكەن بولۇشى كېرەك. چولپان يۇلتۇز چىققان قەدەر مېۋىسىنى ساتمايتتى دېدى. بېغى باركەن، چولپان يۇلتۇز ئەرەب دىيارىدا ياز كىرگەن چاغدا، مەسىلەن، 5-ئاينىڭ ئون نەچچىلىرى دېگەندەك كۈنلەردە بامدات ۋاقتىدا چىقىدىكەن، ئاسماندا كۆرۈلىدىكەن. شۇ كۆرۈلگەندىن كېيىن، ھە، ياز پەسلى كىرىپتۇ مانا. ئەمدى مېۋە رەسمىي پىشىشقا باشلىدى. ئەمدى ساتسام بولىدۇ دەپ سېتىشقا باشلايدىكەن. ئەتىگەندە چىقىدىكەن بۇ چولپان يۇلتۇز. ياز كەلگەن چاغ. قىش بولمايدىغان بولغايتتى مۇشۇ مەزگىلدە. قىش بار، مەدىنىدە مۇشۇ مىسىردەك سوغۇق بولىدۇ. شۇ چاغدا 5-ئاينىڭ ئون نەچچىلىرى، مەسىلەن، مېۋىلەر پىشىشكە باشلايدىكەن، چولپان يۇلتۇز چىقىدىكەن بامدات ۋاقتىدا. شۇڭا ئەمدى رەسمىي ياز پەسلى كەلدى دەپ، مېۋىلەر پىشىشقا باشلاپ، سودىنى باشلىۋېتىدىكەن. ئىمام مالىك بۇنى مۇۋەتتادا رىۋايەت قىلغان، ئىمام بۇخارىيمۇ سەھىھ بۇخارىي رىۋايەت قىلغان ۋەقەلىكمۇ. حتى تطلع الثريا دېگەن. يەنى باھار پەسلى تۈگەپ، ياز پەسلىنىڭ كىرگەنلىكىدىن دېرەك بېرىدىكەن. وذلك لاثنتي عشرة ليلة خلت من أيار وهو مايو. مانا 5-ئاينىڭ 12-كۈنى، 12-كۈن ئۆتۈپ كەتكەندىن كېيىن، خەلەت دېگىنى 12 كۈن ئۆتۈپ كەتكەن دېگەن. 12 كۈن ئۆتسە، چولپان يۇلتۇز چىقىدىكەن. ئەييار دېگەن شام تەرىپىدە ئايلارنىڭ ئاتىلىشىدا 5-ئاي شۇ. ئەييار دېگىنى مايو. وهو قول ابن عمر رضي الله عنهما أيضا. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمۇ مۇشۇنداق قارىغانتى. ئۇ سئل عن قول رسول الله صلى الله عليه وسلم إنه نهى عن بيع الثمار حتى تنجو من العاهات. ئەمدى سورالغان چاغدا، فقال ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇما، ذلك وقت طلوع الثريا. بۇ چولپان يۇلتۇز چىقىدىغان چاغ دەپتىكەن. شۇ چاغدا ئاپەتلەردىن ساقلىنىپ، پىشىپ، ئەمدى خەتەرلىك باسقۇچتىن ئۆتۈپ كەتكەن بولىدۇ. وروي عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إذا طلع النجم صباحا رفعت العاهات عن أهل البلد. بۇ يەردە مانا نەجم دېگەن سۆزنى ئىشلەتتى. چولپان يۇلتۇز دېگەن بولىدۇ نەجم دېگەن. چولپان يۇلتۇز ئەتىگەن چىقىپ قالسا، يۇرت ئاھالىسىدىن كېسەللىكلەر ھەممىسى كۆتۈرۈلۈپ كېتىدۇ. ئادەتتە كۈز پەسلى بىلەن قىش پەسلىدە ئۆلۈم-يېتىم جىق بولارمىش. ئىمام ئىبن قەييىم بىر كىتابىدا شۇنداق دەپتۇ. مۇشۇ ئۆلۈگىنى يۇتتۇرۇپ، يەرلىكىدە قويۇپ، ئاشۇنىڭدىن تاپاۋەت قىلىدىغانلار باشقا ۋاقىتلاردا خەقنىڭ قەرز سورايتتى. كىرىم بولمىغاندىكىن لازىم. لېكىن شۇ نېمە ۋاقىت كەلسە، كۈز پەسلى، قىش پەسلى كەپ قالسا، بۇ كەل-كەل بولۇپ كېتىپتۇ. شۇنداق بولۇپتىكەن، شۇ بىر سوغۇق چۈشكەندىن كېيىنلا ئۆلۈم-يېتىم ناماز. يەنى باھار پەسلى كەلسە، ياز پەسلى كەلسە، ئازراق بولىدۇ. شۇڭا ئوخشاش كېسەللىك ۋە ھاكازالار شۇنداق بولىدىكەن. رەسمىي ياز كىرىپ، ئۈششۈك تېگىدىغان، مەسىلەن، ياكى ئۇنداق مېۋىگە زىيان يېتىدىغان ھاۋا، ئۇ باسقۇچ ئۆتۈپ كەتتى دېگەن. شۇڭا بۇ سەھىھ بۇخارىيدا، مۇۋەتتادا كەلگەن، ساھابە كىرامدىن كەلگەن. ئەبۇ داۋۇدنىڭكىدە تاپالمىدىم دەپتۇ. كىتابنىڭ تەھقىقى جايىدا ئەمەس. مانا زەيد ئىبن سابىتنىڭ مۇۋەتتادا رىۋايەت قىلدى. بۇخارىيدىمۇ رىۋايەت قىلغان. سەھىھ بۇخارىي. ئىبن ئۆمەرنىڭكىنى ئىمام ئەھمەد، تابارانى رىۋايەت قىلغان. ئەبۇ داۋۇد ئەمەس. سىلىنىڭكىنى تاپالمىدىم دەپتۇما؟ ئىبن ئۆمەرنىڭكىنى شۇ ھافىز دەپتۇ، ھازىرقىسى مانا رۇفىئەت ئاھاتۇ مىن ئەھلىل بەلەد دېگەننى بۇ ھافىز فەتھىدە ئەبۇ داۋۇدنى رىۋايەت قىپتۇ. لېكىن شەۋكانى بۇنى مەن تاپالمىدىم ئەبۇ داۋۇدتا. ئەبۇ داۋۇدقا دۆڭگەپ قويغان گەپ. شۇڭا تاپالمايدۇ. ئەبۇ داۋۇد رىۋايەت قىلمىغان ئۇنى. ئىمام ئەھمەدنىڭ مۇسنەدىدە بار. يەنى ھافىز ئىبن ھەجەر ئەبۇ داۋۇد دەپ يا خاتا دەپتۇ ياكى خاتا ئېسىدىن يېزىپ قالغان گەپ. يەنى ئىمام شەۋكانى ئىشەنچ قىلىپ كېتىپ، ئەبۇ داۋۇدنى ئىزدىسە، ئەبۇ داۋۇدتىن چىقمايدۇ. بىز كومپيۇتېر ئاسان بولغاندىن تەكرار ئىزدىسەك، ئىمام ئەھمەدتىن چىقتى ياكى تابارانىدىن چىقتى. يەنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلمىغان بولسىمۇ، ئىمام ئەھمەد رىۋايەت قىپتۇ. نېمە زىيىنى؟ ئەلبانى زەئىف دەپ. ئاجىز دېگەن بولۇشى مۇمكىن. ھازىر بۇنى ئەمدى شۇ رۇيە دەپ سەل، ھە؟ ئاجىزلىقنىڭ ئۈستىدىن كەلدى. بۇ ئاجىز بولۇشى مۇمكىن. لېكىن زەيد ئىبن سابىتتە، مەسىلەن، مۇۋەتتا بۇخارىي رىۋايەت قىلغان بىلەن ياندىشتۇرۇپ ئەكەلگەندىكىن، بۇ ئۇنى تېخىمۇ جانلاندۇرىدۇ. ئاجىز ئەتمەيدۇ. يەنى بىردىنبىر دەلىل بولمىغاندىكىن بۇ. شۇڭا مۇشۇنىمۇ ھەم تەجرىبىگە ئاساسەن، ھەم مۇشۇ ياز ئىسسىق بولغاندىكىن ئۇ سوغۇق، ئۇ ھاۋا بولمايدۇ دەپ، مۇشۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق قانۇنىيەتنى بەلگىلەپ بېكىتىپ چىققان گەپ. بۇ ئەمدى ئەرەب جەزىرىسىگە ئاساسەن دېيىلگەندە. ئەرەب دەگلەك ئەمدى بىزنىڭ شۇ ئەتراپ، مەسىلەن، بىزنىڭ يۇرتمۇ مۇشۇنىڭغا يېقىن ئەمدى. مەسىلەن، 5-ئاينىڭ نەچچىسى مايسان چىرىدۇ. شۇنداقتۇ؟ مايسان ئۆرۈك پىشىدۇ شۇ چاغدا. ئۇنىڭ باشقا كۆك پىشىدۇ، مەسىلەن، قەشقەردە كۆك يەيدىغان ئىش بارغۇ. ئۈجمە پىشىدۇ. جىق نەرسىلەر پىشىدۇ. بەلكىم سىبىرىيە تەرەپتە، رۇسىيە تەرەپتە پىشماسلىقى مۇمكىن. كۆپىنچە ئەھۋالدا مۇشۇنىڭغا يېقىن يۇرتلاردا مۇشۇنداق بولىدۇ بۇ. وروى ابن القاسم عن مالك أنه لا بأس أن يباع الحائط وإن لم يزه إذا أزهى ما حوله من الحيطان. ھائىت دېگەن باغ، تام چۆرۈپ قويىدىغان بولغاچقا، ئىمام مالىكنىڭ دېيىشىدە، بىر باغنىڭ مېۋىسى سارغىيىپ پىشمىغان بولسىمۇ، ئەتراپىدىكى باغلىرىدا مېۋە پىشقان بولسا، كۇلۇڭ قوشنىلارنىڭ ئۆرۈكى پىشتى، لېكىن بىزنىڭ ئۆرۈك تېخى پىشمىدى. ئۇنداق بولغاندىكىن ساتساق بولاۋېرىدۇ دېدىم. يەنى شۇ يۇرتتا ئۆرۈكلەر پىشىپتۇ، لېكىن بىزنىڭ باغنىڭ تېخى پىشمىدى. نېمە ئۈچۈن ئەمدى، ۋاللاھۇ ئەلەم. ئۇنداق بولغاندىكىن، قوشنا باغلاردا پىشقاندىكىن بىزمۇ سېتىۋەرسەك بولىدۇ دېمەكچى. إذا كان الزمان قد أمنت فيه العاهة. يەنى شۇ ياز چىرىپ ياكى شۇنداق ئاپەتلەر بولاپ تۇرىدىغان ۋاقىتتىن ئاتلاپ كەتكەن بولسا، ياز چىرىدى، مەسىلەن، 5-ئاينىڭ 15لىرى بولدى. ئۆرۈك پىشىدىغان چاغ بولغان بولسا، قوشنا باغلاردا پىشىپ بولغان بولسا، بىز سېتىۋەرسەك بولىدۇ دېمەكچى. يريد والله أعلم طلوع الثريا، يەنى قد أمنت فيه العاهة دېگەندىن مەقسەت، چولپان يۇلتۇز چىقىپ بولغان بولسا دېمەكچى دەيدۇ. ئىزاھلاپ قويۇپتۇ. إلا أن المشهور عنه أنه لا يباع حائط حتى يبدو فيه الزهو. ئەمدى ئىمام مالىكتىن كەلگەن يەنە بىر رىۋايەت ماۋۇ. ئاۋۇ ئىبنۇل قاسىم قىلغان رىۋايەت. غير المشهور. ماۋۇ مەشھۇر رىۋايەتتە ياق، ئاشۇ رەسمىي رەڭ تۈزەپ بولغان، چېكىلىپ بولغان، يېگۈدەك بولغان چاغدا ئاندىن نېمە قىلىمىز. ئۇ باشقا باغدا يېگۈدەك بولغۇدەك پىشىپ بولغان بولسىمۇ، بىزنىڭ باغدا پىشمىغان بولسا ساتمايمىز. بىزنىڭ باغدا پىشقۇدەك، يەنى يېگۈدەك پىشقان بولسا، ئاندىن ساتىمىز دېگەن رىۋايەت كەپتۇ. وقد قيل، وقد قيل دېگەن نېمىدىن ئىبارەت؟ ئاجىز بىر رىۋايەت. ئاجىز، مالىكىي مەزھەپتە ئۈچىنچى بىر ئاجىز رىۋايەت بار. مەشھۇر بولدى، ئىبنۇل قاسىمنىڭ بولدى، ما ئۈچىنچى ئاجىز رىۋايەت. إنه لا يعتبر مع الإزهاء طلوع الثريا. ئۈچىنچى قاراشتا ئىزھا بولۇپ قالسىلا، چولپان يۇلتۇز چىققان بولسا چىقمىغان، ئۇنىڭ بىلەن كارىمىز يوق دېگەن قاراش. چولپان يۇلتۇز چىقمىغان بولسىمۇ، مەسىلەن، 5-ئاينىڭ 12سى چىقىدۇ دېسەك، 5-ئاينىڭ 1ىدە سارغىيىپ پىشىپ بولغان بولسا، سېتىۋېتىۋەرسەك بولىدۇ دېمەكچى. فالمحصل في بدو الصلاح للعلماء ثلاثة أقوال. خۇلاسىلىسەك، ئۈچ خىل قاراش ئوتتۇرىغا چىققان بولدى. قول إنه الإزهاء. يەنى بدو الصلاح دېگەن نېمىدىن ئىبارەت دېسە، بىرىنچى قاراشتا بۇ ئىزھادىن ئىبارەت. يەنى رەڭ تۈزەپ، سارغىيىپ، قىزىرىپ قىلغان ئىشلاردىن ئىبارەت. وهو المشهور. وقول إنه طلوع الثريا. ئىككىنچىسى، چولپان يۇلتۇزنىڭ چىقىشى، شۇ بدو الصلاح دېگەن گەپ شۇ دەپتۇ. وإن لم يكن في الحائط في حين البيع إزهاء. ئۇ باغدا رەڭ تۈزۈپ سارغايغان، قىزارغان مېۋە بولمىسىمۇ، چولپان يۇلتۇز چىقتى دېگەن گەپ بدو الصلاح دېگەن، شۇنى ئۆلچەم قىلىمىز دېمەكچى. وقول الأمران جميعا. يەنە بىرسى، چولپان يۇلتۇزنىڭ چىقىشىنىمۇ ھېسابلايمىز، رەڭ تۈزگەن، سارغايغاننىمۇ ھېسابلايمىز. ئىككىلىسىنى تەڭ ھېسابلايمىز دېگەن، چولپان يۇلتۇز چىقماي تۇرۇپ، 5-ئاينىڭ 1ىدە پىشىپ بولغان بولسىمۇ تېخى ياق، ساقلايسەن دېدى. چولپان يۇلتۇز چىقىپ بولۇپ پىشمىغان بولسىمۇ يەنە ساقلايسەن. ئىككىسى تەڭ بولسا، ھەم سارغايغان، ھەم چولپان يۇلتۇز چىققان بولسا، ئاندىن ساتىمىز دېمەكچى ئىكەن. وعلى المشهور من اعتبار الإزهاء. ئەمدى ئىمام مالىكنىڭ ئاشۇ سارغايغان يا قىزارغاندەك ئىزھانى ھېساب قىلىمىز دېگەن مەشھۇر قارىشىغا تايانساق، يقول مالك إنه إذا كان في الحائط الواحد بعينه أجناس من الثمر مختلفة الطيب لم يبع كل صنف منها إلا بظهور الطيب فيه. مەسىلەن، بىر باغدا تۈرلۈك مېۋىلەر باركەن. بەزىسى پىشاي دەپ قالغان، بىرسى پىشقان، بىرسى تېخى غورا. مۇنداق بولۇپ قالسا، ھەر بىر تۈرى پىشقان بولسا، ئاندىن ساتىمىز. مەسىلەن، ئۆرۈك پىشىپتۇ، لېكىن شاپتۇل يا توغاچ تېخى پىشمىغان بولسا، شاپتۇل توغاچنى ساتمايمىز. ئۆرۈكنىلا ساتىمىز دېمەكچى. بۇ مەشھۇر قاراشقا ئاساسەن دېگەن گەپ. وخالفه في ذلك الليث. ئىمام لەيس ياق، سېتىۋېتىۋەرسەك بولىدۇ دېمەكچى ئوخشايدۇ ئىمام لەيس. وأما الأنواع المتقاربة الطيب فيجوز عنده بيع بعضها بطيب البعض. ئەمدى بىر-بىرىگە ناھايىتى يېقىن بولغان، بىر-بىرىگە ئارقىمۇ-ئارقىدىن يېقىن ۋاقىتتا پىشىدىغان نەرسىلەر بار. بۇ نەرسىلەر دەيمىز، مەسىلەن، ئۈزۈم بىلەن قوغۇن، مەسىلەن، يا ئۈزۈم بىلەن ئەنجۈر، ئاشۇنداق بىر-بىرىگە يېقىن تەڭ ۋاقىتتا پىشىدىغان نەرسىلەر بولۇپ قالسا، بىرى پىشقان بولسا، يەنە بىرىنى ساتساق بولىدۇ دېمەك. مەسىلەن، ئانار بىلەن ئەنجۈر پىشىشى مۇمكىن، شۇنداقمۇ؟ وبدو الصلاح المعتبر عن مالك في الصنف الواحد من الثمر هو وجود الإزهاء في بعضه لا في كله. يەنى ئۆرۈكتە بىر تۈرنى ئېلىپ ئېيتساق، بۇنىڭ پىشقانلىقىنى بىز قانداق بەلگىلەيمىز دېسە، مەسىلەن، 10 تۈپ ئۆرۈك بولۇپ قالسا، بىر تۈپ ئۆرۈك پىشقان بولسا، ھەممىسى پىشتى ھېساب بولىدىكەن. ھەممە دەرەختىكىسى پىشتى ھېسابلىنىدۇ. ئارقا-ئارقىدىن پىشتى. ئارقا-ئارقىدىن. بىرىنچى پىشىم، ئىككىنچى پىشىم دېگەندەك پىشىم بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئۇ مېۋىنىڭمۇ ھەر خىل تۈرلىرى. مەسىلەن، مايسان دەيمىز، ئاق ياغلىق دېگەندەك ھەر خىل. ماۋۇ بىر تۈرلۈك دەپتۇ، بىر تۈرلۈكنىڭ ئۆرۈك تۈرى دېسەك، ئاشۇنداق چىقىپ قالىدۇ. إذا لم يكن ذلك الإزهاء مبكرا في بعضه تبكيرا يتراخى عنه البعض. بىرسىنىڭ بەك كېچىكىپ كېتىدىغان بولمىسا دېمەكچى ئىكەن. ئارقا-ئارقىدىن پىشىدىغان بولسا. بل إذا كان متتابعا. مانا ئارقا-ئارقىدىن پىشىدىغان، بىرسى بىرەر ئايدا كېچىكىپ كەتمەيدىغان، مۇنداق بولسا، 10 تۈپ دەرەخ بولۇپ قالسا، بىرسىدە پىشقان بولسا، باشقىسىنىڭ پىشتى ھېسابلايدىكەنمىز. بىزنىڭ ۋەتەندىمۇ قارالمايدىغۇ، ئەرەبنىڭ بىزنىڭ ۋەتەندىمۇ قارىشى مۇمكىن، لېكىن بۇ ئەمدى بۇرۇنقى ۋاقىتتا دېھقانلار دىققەت قىلىشى مۇمكىن. ھازىرقى دېھقانلار شۇ كۈن نېمىسىنى بەلگىلەپلا، مانچە ئاينىڭ مانچىنچى كۈنى. شۇ بولۇپلا پارنەك كۆرگەننى. ئۇ چاغدا بىز پارنەكنىڭ بدو سالاھنى قاراپ سارغايغان بولسا ھېساب قىلىمىز. ئۇ چولپاننىڭ مۇناسىۋىتى بولغاندىن كېيىن. قىش كۈندىمۇ پىشىدۇ. پىشىۋاتسا. پارنەكنىڭكى ئۇ باغقا ۋەكىللىك قىلالمايدۇ. شۇنداق. لأن الوقت الذي تنجو الثمرة فيه في الغالب من العاهات هو إذا بدا الطيب في الثمرة ابتداء متناسقا غير منقطع. ئاپەتلەردىن ساقلىنىدىغان ۋاقتى مېۋىنىڭ ئارقا-ئارقىدىن كەچ-كەچ پىشىدىغان ۋاقىتتا ئاپەتتىن ساقلىنىدۇ دەيدۇ. ئاساسەن شۇ چاغدا ئەمدى دېھقانمۇ سەل خاتىرجەم بولىدىغان ۋاقىت. تەم سېلىپ مېۋە پىشىشكە باشلىسا، ئۇ چاغدا بەك بىر ئاپەتلەر تېگىپ كەتمەيدۇ. ھەممىسى بۇرۇن تېگىدۇ. مۇتەناسىقەن دېگەن بىر-بىرىگە ناھايىتى ماس كېلىپ، ئارقا-ئارقىدىن ئۈزۈلۈپ قالماي پىشىپ تۇرىدىغان ۋاقىت كەلسە، ئۇ چاغدا ئاپەتتىن ئاتلاپ كەتكەن بولىدىكەن. وعند مالك أنه إذا بدا الطيب في نخلة بستان جاز بيعه وبيع البساتين المجاورة له إذا كان نخل البساتين من جنس واحد. باياتىن دېگەننى تەكرارلىغاندەك تۇرۇۋاتىدۇ. مەسىلەن، بىر باغنىڭ خورمىسى پىشىشقا باشلىسا، ئۇنى ساتسا بولىدىكەن. ئاشۇنىڭغا ئوخشاش خورما دەرىخى بار باشقا باغلارنىمۇ ساتسا بولىدىكەن. شۇ باشقا باغنىڭ مېۋىلىرىنى ساتسىمۇ بولىدىكەن. وقال الشافعي لا يجوز إلا مع نخل البستان الذي يظهر فيه الطيب فقط. ئىمام شافىئى ياقا شۇ مېۋىسى پىشقان باغنىڭكىنى ساتىمىز. پالانىنىڭ بېغىنىڭ مېۋىسى پىشىپتۇ، بىزنىڭ ئوخشاشتى، شۇنىڭ بىلەن بىز سېتىۋېرىلى دېمەيمىز. ومالك اعتبر الوقت الذي تؤمن فيه العاهة إذا كان الوقت واحدا للنوع الواحد. دېمەك، ئىمام مالىك ئەمدى تۈرى ئوخشاش بولغان دەرەخنىڭكى ئاپەتتىن ئاتلاپ كېتىدىغان ۋاقتى بىر خىل بولىدۇ دەپ شۇنى ھېساب قىلدى. ماۋۇ ئاتلاپ كەتكەندىكىن باشقىسى ھەممىسى ئاتلاپ كەتكەن بولىدۇ دېدى. والشافعي اعتبر نقصان خلقة الثمر. ئىمام شافىئى تېخى مېۋە تولۇق پىشىپ يارىتىلىپ بولمىغان، تېخى كەم ھالەتتە بۇنى كۆزدە تۇتماي بولمايدۇ دەپتۇ. وذلك أنه إذا لم يطب كان من بيع ما لم يخلق. پىشمىسە، بۇ تېخى تولۇق يارىتىلىپ بولمىغان نەرسىنى ساتقاندەك ئىش بولاپ قالىدۇ دېمەكچى ئىكەن. خۇددى مەسىلەن، بالىنى 7 ئايدا ئوپېراتسىيە قىلىپ ئېلىۋەتسە، تولۇق يارىتىلىپ بولمىغان، تېخى 2 ئايلىق تېخى ۋاقتى بار بۇنىڭ دېگەندەك. وذلك أن صفة الطيب فيه وهي مشتراة لم تخلق بعد. چۈنكى ئۇنىڭ سېتىلغان چاغدا، ھەقىقەتەن بۇنىڭ تەملىك يېيىشنى مەقسەت قىلىپ سېتىۋالىدىغۇ. ئۇ تەم، ئۇ مەيۋاغلاپ پىشىش تېخى ۋۇجۇدقا چىقمىدى. تېخى ئۇ يارىتىلمىدى. ئەمدى غورا يەيدىغانلار بار، ئۇ ماشۇ سېلىپ ئىچىمىز دەپ. ئۇ چاغدا ئۈزۈۋالساڭ مەيلى دېدى. ھە، ئۈزۈپ ساتساڭ مەيلى دېدى. ئۈزۈپ بولغاندىن كېيىن ساتسا بولىدۇ. ھازىر بۇ دەرەخ تۇرغۇزۇپ سېتىش. دەرەخ تۇرغۇزۇپ ساتقاندىن كېيىن ئىمام ئەبۇ ھەنىفە دەرەخ تۇرغۇزۇپ ساتساڭ بولىدۇ، ئۈزۈۋالساڭ دېدى. ما جۇمھۇر ياق، دەرەخ قويۇپ قويساق مەيلى. ھەتتا قويۇپ قويۇشنى شەرت قىلمىساقمۇ، دەرەختىكى مېۋىنى سېتىۋالساق، ئەشە تۇتۇلسۇن دېگەن بولىدۇ. دەپ، مەسىلەن، سارغايغان ئۆرۈكنى ساتتى. ساتقاندىن كېيىن، مەن بىر ئايدىن كېيىن ئۈزۈۋالاي، مەسىلەن، يىغىۋالاي دەپ كەتتى بۇ ئادەم. كەتكەن ئىمام شافىئى دەيدىكەن، بۇ مېۋە مەيۋاغلاپ پىشماي قېلىپ، تۈۋىدە قورۇلۇپ قېلىشى مۇمكىن. مەسىلەن، يا ھەرە يەپ كېتىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كۆزلىگەن ھەقىقىي شۇ مەيۋاغلاپ پىشقان مېۋىنى يېگۈسى بارتى، ئۇ ئادەم ئۇنداق يەممەي قالىدۇ. تولۇق يارىتىلىپ بولمىدى، شۇڭا ساتماي تۇرسەن. لكن هذا كما قال لا يشترط في كل ثمرة. لېكىن بۇ ھەممە مېۋىدە ئۇنداق شەرت دەپ قارالمايدۇ. بل في بعض ثمرة جنة واحدة. بەلكى بىر باغنىڭ بەزى مېۋىلىرىدە شەرت قىلىنىشى مۇمكىن. وهذا لم يقل به أحد. بۇنى ھېچكىم دەپ باقمىغان بىر سۆز دەپتۇ. بىر باغنىڭ بەزى مېۋىسىدە شەرت قىلىنىدۇ، ھەممە مېۋىدە ئەمەس دېگەن گەپنى ھېچكىم دەپ باقمىدى. فهذا هو مشهور ما اختلفوا فيه من بيع الثمار. مېۋىنى سېتىش مەسىلىسىدە ئالىملار ئىختىلاپلاشقان مەشھۇر مەسىلىلەر ئاشۇلار. ومن المسموع الذي اختلفوا فيه من هذا الباب ما جاء عنه صلى الله عليه وسلم من النهي عن بيع السنبل حتى يبيض والعنب حتى يسود. مۇشۇ بابقا چېتىشلىق ھەدىسلەردە چەكلەنگەن سودىلاردىن باشاقنى ئاقارغانغا قەدەر سېتىۋېتىش. بۇغداي ئېتىزلىقتا باشاق كۆكتە، مەسىلەن، ئاقاردى. سارغىيىپ ئاقارغىلى تۇردى. يەنى بۇ ئورساق ئەمدى بولىدىغان بولدى دەيدىغان، يەنى پىشىشنى بىلدۈرىدىغان ئاقىرىش ئەمدى بۇ. ئۈزۈمنىمۇ ئاشۇنداق چېكىلىپ، يو تەمشىرىپ نېمە قىلغان قەدەر سېتىۋېتىش مەسىلىسى. ساتساڭ بولمايدۇ دەپ چەكلىمە كەلگەن. سەھىھ مۇسلىمدا كەلدىغۇ. وذلك أن العلماء اتفقوا على أنه لا يجوز بيع الحنطة في سنبلها دون السنبل. يەنى بۇنى تەپسىلىي بايان قىلساق، ئالىملار ئاشۇ باشاقتىن ئايرىپ، باشاقتىكى بۇغداينى ساتساڭ بولمايدۇ دەپ ئىتتىپاق قىلدى. يەنى بۇ ھازىر باشاقنىڭ ئىچىدە يۆگەلگەن بۇغداي بۇ. تېخى خامانغا قىلىپ ئۇ نېمە قىلمىدى. ئايرىلمىدى، سامىنى نېمىدى، ئۇ سورۇلمىدى. تېخى ئاشۇ زىرائەت ھالىتىدە باشاقنىڭ ئىچىدە يۆگەلگەن، قاپلانغان بۇغداي. بۇنى سودىلاشساڭ بولمايدۇ دەيدۇ. چۈنكى بۇمۇ بىر خىل مەجھۇلنىڭ نېمىسى، قورساقتىكى بالا نېمە قىلغاندەك. بۇنىڭدا ئىتتىپاق كەم. لأنه بيع ما لم تعلم صفته ولا كثرته. يەنى ئۇنىڭ سۈپىتى قانداق، جىق چىقامدۇ، ئاز چىقامدۇ، بۇنى بىلمەي تۇرۇپ سودىلاشقان نەرسە بولغاندىكىن بولمايدۇ. واختلفوا في بيع السنبل نفسه مع الحب. ئەمدى شۇ بۇغداي بىلەن ئاشۇ باشاق، ئاشۇ سامانلىرى شۇنداقلا تۇرقىنى يا ئورۇۋېلىشقا، مەسىلەن، ئاشۇنداق سېتىۋېتىپ قالسىچۇ دېسە ئىختىلاپ بار. فجوز ذلك جمهور العلماء. جۇمھۇر جائىز دەپتۇ. مالىك، ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەدمۇ بار ئەلۋەتتە. ئەھلى مەدىنە ۋە ئەھلى كۇفە. مۇشۇلار ھەممىسى جائىز. يەنى باشاق بىلەن ئاشۇ داننى شۇنداقلا سېتىۋەتسەڭ مەيلى دەپتۇ. وقال الشافعي لا يجوز بيع السنبل نفسه وإن اشتد. ئۇ دان قاتتىق قېتىپ، مەسىلەن، پىشىپ نېمە قىلغان بولسىمۇ، بۇ بۇغداينىڭ دېنىنى قاپلاپ تۇرغان باشاق بولغاندىكىن بۇ، ئۇنى ئۇنداق بىللە ساتساڭ بولمايدۇ دەيدۇ. وإن اشتد. وإن اشتد دېگىنى رەسمەن بۇ خەقلەر يەپ پايدىلانغان شەكىلدە بىر پىشىپ تەييار بولغان بولسىمۇ دېمەكچى. يەنى قاتىدۇ ئەمەسمۇ؟ ئۇندىن ئىلگىرى بەلكى قاتماسلىقى يۇمشاق بىر نەرسە بولۇشى مۇمكىن. سېتىش توغرا كېلىپ قالسا، ئىككىسىنى ئايرىم-ئايرىم سېتىش كېرەك دېمەكچى ئىمام شافىئىي. ئايرىم دەيدۇ. چۈنكى بۇمۇ مانا لأنه من باب الغرر. بۇمۇ نامەلۇم مەۋھۇم دۇنيا بۇ. ئۇنىڭ ئىچىدىن ئاشۇ سەن كۆزلىگەندەك ھەممىسىدىن بۇغداي دېنە چىقامدۇ ياكى ھەممىسى پۈچەك چىقامدۇ؟ سەن ئۇنى خاتا پەرەز قىلىسەن. وقياسا على بيعه مخلوطا بتبنه بعد الدرس. خامانغا سالغاندىن كېيىن ئۇنى سامىنى بىلەن دەرس دېگەن خاماندا يەنجىشى. ئېشەكنىڭ ئاغىنىدا تاشنى نېمە قىلىپ، خامان تاشلاپ، خامان چۆرىدى دەمدۇ. خامان تېشى بىلەن ئېزدى دەمدى. ئەزگەندىن كېيىن بۇنىڭ دېنى ئايرىلىپ چىقىدىغان گەپ. تىبىن دېگەن سامان. خاماندا ئېزىپ بولغاندىن كېيىن سامىنى بىلەن ئارىلاش سېتىشقا قىياس قىلىمىز دەپتۇ. يەنى بولمايدۇ دېمەكچى. ئەسلى جۇمھۇر ما سامان بىلەن سېتىشنى بولمايدۇ دەيدىكەن-دە. مۇتتەپەقۇن ئەلەيھىنى مەقىس ئەلەيھ قىلىپ تۇردى ئەلۋەتتە. شۇنداقمۇ؟ ئىلزام قىلىش ئۈچۈن جۇمھۇر سامان بىلەن خاماندىن چىققان بۇغداينى بىللە ساتقىلى بولمايدۇ دەيدىكەن-دە. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش بۇ. شۇنى قىياس قىلىمىز دەپ تۇرۇپ. وحجة الجمهور، ئەمدى كۆپچىلىك ئالىملارنىڭ دەلىلى ئىككى نەرسە. بىرىنچى ئەسەر، ئىككىنچى قىياس. فأما الأثر فما، ئەسەر دېگەن نېمە ئىدى؟ ھەدىس. ما كىتابنىڭ ئىستىلاھىدا ھەدىس. ئەسەر دېگەن ھەدىس. ھەدىس ئۆلىمالىرىنىڭمۇ ئەسەرنى ھەدىس، ھەدىسنى ئەسەر دەيدىغان ئىشلار بار. لېكىن ما كىتابنىڭ ئادىتىدە، ئىستىلاھىدا ئەسەر دېگەن ھەدىسنى بىلدۈرىدۇ. فأما الأثر فما روي عن نافع عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن بيع النخيل حتى تزهي. رەسۇلۇللا خورمىنى رەسمىي رەڭ تۈزەپ، چېكىلىپ پىشقانغا قەدەر سېتىشتىن توسىدى. يەنى مېۋىسىنى دېمەكچى. وعن السنبل حتى يبيض. يەنى باشاقنىمۇ ئاقارغانغا قەدەر سېتىشتىن توستى. ويأمن العاهة. سېنىڭكىدە تەبيەدمۇ؟ بۇ ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. ئىمام مۇسلىم، ئەبۇ داۋۇد باشقا رىۋايەت قىلغان. ئاشۇ ئىمام مۇسلىمدا، ئەبۇ داۋۇدنى ئاچساڭلار، يا بىلەن كېلىدۇ. ھە. دېمەك، ئەمدى ئاشۇ رىۋايەت ئاشۇ يا بىلەن كەپتۇ. بۇ يەردە مۇئەننەس ئىشلىتىپتۇ. يەنى سۇمبۇلنى بەزى مۇئەننەس دېيىشى مۇمكىن، بەزى مۇزەككەر دېيىشى مۇمكىن. لېكىن ئاشۇ سەھىھ مۇسلىمنىڭ رىۋايىتى ۋە باشقا ھەدىسنىڭ رىۋايەتلىرى يا بىلەن كەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىز يانى ھېساب قىلىمىز. حتى يبيض ويأمن العاهة. ئۇنداق بولغاندىكىن بۇلار جۇمھۇر دەيدۇ. مانا بۇ ئاقىرىپمۇ بولدى، ئاپەتتىنمۇ ئاتلاپمۇ بولدى مانا. ئۇنداق بولغاندىكىن ساتساق بولىدۇ. ما ھەدىستە ئاقىرىپ، ئاپەتتىن خاتىرجەم بولغان چاغدا ساتساڭ بولىدۇ دېگەنتى. مانا بۇ ئاپەتتىن ئاتلاپ كەتتى، ئاقىرىپ بولدى. ساتىمىز دېمەكچى. باشاق بىلەن سېتىشقا كەلگەن ھۆججىتىم بار ئۇندا. ھە. نهى البائع والمشتري. يەنى ئالغۇچىمۇ، ساتقۇچىمۇ توستى دېمەكچى. وهي زيادة على ما رواه مالك من هذا الحديث. ئىمام مالىك مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان. لېكىن ماندا ئارتۇق رىۋايەت قىلمىغان. ئىمام مالىكنىڭ رىۋايەت قىلغان ھەدىسىدىن ماۋۇ ئارتۇقراق كەلدى دەيدۇ. وعن السنبل دېگەن يەردە. ھە، ئاشۇ وعن السنبل حتى يبيض ويأمن العاهة نهى البائع والمشتري دېگەن زىيادە. ئىمام مالىكنىڭ رىۋايىتى نېمە ئىدى؟ نهى عن بيع النخيل حتى تزهي دېگەن رىۋايەتتە. والزيادة إذا كانت من الثقة مقبولة. ئەمما بۇ ئارتۇق رىۋايەتنى ئىشەنچلىك راۋى رىۋايەت قىلغاندىكىن، ئۇنى قوبۇل قىلىنىدۇ. قوبۇل قىلماي رەت قىلىدىغان ھېچقانداق باھانە يوق. بۇ ھەدىس ئالىملىرىنىڭكى قائىدىسى. الزيادة من الثقة مقبولة. يەنى مۇشۇ ھەدىسنى ئالىمىز دېمەكچى. وروي عن الشافعي أنه لما وصلته هذه الزيادة رجع عن قوله. ئىمام شافىئىدىن رىۋايەت قىلىنىشىچە، مۇشۇ ھەدىسنىڭ زىيادە لەپزى ئىمام شافىئىگە يەتكەن چاغدا، بولدى، مەن قارىشىمدىن ياندىم، ما ھەدىسنى ئالىمەن دەپتىكەن. نېمە ئۈچۈن؟ وذلك أنه لا يصح عنده قياس مع وجود الحديث. بۇ ھەدىس تۇرسا، إذا صح الحديث فهو مذهبي دېگەن تۇرسا، ھەدىس تۇرسا، سەھىھ ھەدىس، ئۇ قىياسنى كۆتۈرۈپ چىقالمايدۇ. ئاندىن كېيىن سەھىھ ھەدىس كەلگەندىكىنلا، بولدى، مەن قىياسنى تاشلىدىم دەپتىكەن. يەنى شۇ يانغانلىقى سەھىھ بولسا ئەمدى. لېكىن ئىمام شافىئىنىڭ قەۋلۇل جەدىدتە بولمايدۇ دەيدۇ. وأما بيع السنبل إذا أفرك. ئۇفرىكە دەيمىز ئەمدى. بۇ ئەفرەكنىڭ ئىگىسى بولمىغانىكەن. مەسىلەن، باشاقنى بىر ئۈزۈپ ئالدۇق، شۇنداقمۇ؟ شۇنداق تازا ئېزىۋەتسەك، ئۇۋىلاپ، ئۇۋىلاپ ئەزسەك، بۇغداي مانا مۇنداق ئايرىلىپ، يەنى بىز ھېلىقى خامان ئىشىنى قولىمىزدىن قىلىۋەتكەندەك ھازىر. دانىمىز ئايرىلىپ چىقتىغۇ. ولم يشتد. تېخى بۇ پىشمىغان ھالىتى ئىكەن. تېخى رەسمىي پىشماپتۇ. لېكىن باشاقنى بىز ئۈزۈپلا، قولىمىزدا ئۇۋىلاپلا، خۇددى داندەك بىر نەرسىنى بىر تەرەپكە ئايرىغاندەك قىلىدىكەنمىز. مۇنداق ھالەتتە سېتىۋەتسە بولامدۇ دەپتۇ. فلا يجوز عند مالك إلا على القطع. ئۇرۇۋالساڭ، ئاندىن ساتساق بولىدۇ دەپتۇ ئىمام مالىك. لېكىن ئۇ قويۇپ قوياي، كېيىن پىشقان چاغدا ئورۇۋالاي دېسە بولمايدۇ. وأما بيع سنبل غير محصود، يەنى ئورالمىغان ھالەتتە ئۇ باشاقنى سېتىش بولسا، مەھسۇد دېگەن ئورالغىنى. وآتوا حقه يوم حصاده. فقيل عن مالك يجوز. ئىمام مالىكتىن جائىز دېگەن قاراش كەپتۇ. وقيل لا يجوز. جائىز ئەمەس دېگەن قاراشمۇ كەپتۇ. جائىز ئەمەس دېگىنى نېمە؟ إلا إذا كان في حزمه. يا حزمة دېسەكمۇ بولىدۇ، يا حزمه دېسەكمۇ بولىدۇ. ھىزمە دېگەن بىر باغلام. مەسىلەن، پۇلنىمۇ بىر باغلام، مەسىلەن، 10 مىڭ كوينى بىر باغلام قىلىمىزغۇ، بۇ باغلام. ئەمدى ئۇنى بىر ئوراپ نېمە بىر باغلامنى بىر چىگىپلا تاشلايدۇ. شۇنى ھىزمە دەيمىز. ھازىر مەسىلەن، چەكچىنى پالىكا ئالساڭلار ھىزمە دەيسىلەر. بىر باغلامنى ھىزمە دەيسىلەر. ئەمدى ئوراپ كېسىپ، بىر باغلام قىلىپ، مۇنداق تاشلاپ قويغان بولسا، مەيلى دەپتۇ. بولمىسا ساتسا بولمايدۇ. وأما بيعه في تبنه بعد الدرس، ئەمدى خامانغا تاشلاپ يەنجىپ بولغاندىن كېيىن، سامىنى بىلەن بىللە سېتىش مەسىلىسى بولسا، فلا يجوز بلا خلاف فيما أحسب. ئۇنىڭدا ئالىملار ئوتتۇرىدا ئىختىلاپ يوق. بايىتىن دېدۇققۇ، ئىمام شافىئى مۇشۇنى مەقىس ئەلەيھ قىلىپ تۇرۇۋالدى. شۇنى قىياس قىلىپ تۇرۇۋالدى. دېمەك، جۇمھۇرنى ئىلزام قىلىش ئۈچۈن ئۇلىمۇ جائىز ئەمەس دەپ قارايدىغان نەرسىگە قىياس قىلىپلا ئىلزام قىلماقچى بولدى. هذا إذا كان جزافا. بۇ ئەمدى قارىسىغا كۆز تەخمىنى بىلەن سودا سېتىق قىلغان بولسا شۇنداق ئىدى. ماۋۇ ئەمدى رەسمىي ئۈزۈلۈپ، خامانغا نېمە قىلىپ بولغان ۋاقىت، ھە؟ خامانغا سېلىپ بولغان ۋاقىت. هذا إذا كان جزافا. بۇ ئاشۇنداق كۆز تەخمىنى بىلەن سودا سېتىق قىلىپ شۇنداق. فأما إذا كان مكيلا فجائز عند مالك ولا أعرف فيه قولا لغيره. ئىمام مالىكنىڭ نەزىرىدە جائىز. ئىمام مالىكنىڭ نەزىرىدە، باشقىلارنىڭ نەزىرىدىمۇ جائىز. چۈنكى مەكىل، مۇھەددەد، ئېنىق بىر نەرسىغۇ بۇ. بۇ جىڭلاپ ئالاي دەپتۇ، ئۆزىنىڭ ھېسابات بويىچە ئۆزى بىر نەرسە ھېسابلاپ، مانچە پۇلدىن ئالماي. باشاقنىڭ بىللە جىڭلاشمۇ. ھازىر سامىنى بىلەن بىللە جىڭلاپ سېتىش مەسىلىسى. كەمچەنلەش دېمەيدۇ، مەكىل دېگەننى. كەمچەنلەيدۇ، يا جىڭلايدۇ، ئىككىلىسى ئوخشاش ئەمما. واختلف الذين أجازوا بيع السنبل إذا طاب على من يكون حصاده ودرسه. باشاق ئاقىرىپ، نېمە قىلغاندىن كېيىن ساتسا بولىدۇ دېگەن جۇمھۇر بارتىغۇ. جۇمھۇر ساتسا بولىدۇ دېدى، شۇنداقمۇ؟ حتى يبيض دەپ، مەسىلەن، ئاقارغاندىن كېيىن ساتسا بولىدۇ دېدى. ئەمدى شۇنى ئەمدى سېتىپتۇ، ئاشۇ ئېتىزلىقتىكى، ئاشۇ ئاقارغان ئورۇۋەتسە بولىدىغان بۇغداينى ساتتى. ساتقاندىن كېيىن بۇنى ئاغىچى ئۆزى ئادەم ياللاپ، ئۆزى ئورۇۋېلىپ، ئۇنى خامانغا ئۆزى تاشلاپ قىلامدۇ، ساتقۇچە ئاشۇ ئىشنى قىلىپ بېرەمدۇ دېمەكچى. ساتقۇچە شۇ بۇغداينى ئوراپ، خامان چۆرۈپ، سورۇپ، بۇغداينى تاغا مانا ئاسىل غوجام دەمدۇ ياكى سېتىۋالغۇچى ئۆزى بېرىپ. فقال الكوفيون على البائع حتى يعمله حبا للمشتري. مانا بىز باياتىن دېگەندەك، ساتقۇچە شۇ دان ھالىتىدە تەييار قىلىپ بېرىدۇ دەپتۇ. وقال غيرهم هو على المشتري. ياق، سېتىۋالغۇچى ئۆزى قىلىدۇ ئىشنى دەپتۇ. ومن هذا الباب ما ثبت أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن بيعتين في بيعة. مۇشۇ بابقا مۇناسىۋەتلىك يەنە، يەنى بەيئۇل غەرەرگە مۇناسىۋەتلىك مەسىلىلەردىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر سودىدا ئىككى سودىنى قىلىشنى، يەنى سېتىۋېلىشتىن توسقان دەپ چەكلىمە كەلدى. وذلك من حديث ابن عمر وحديث ابن مسعود وأبي هريرة رضي الله تعالى عنهم. قال أبو عمر وكلها من نقل العدول. مۇشۇ ھەدىسلەر، بۇ ئىمام ئەھمەد ۋە باشقىلار رىۋايەت قىلغان ھەدىسلەر بۇ. ئىبن ئۆمەرنىڭ، ئىبن مەسئۇدنىڭ، ئەبۇ ھۇرەيرىنىڭ، بەزىسىنى تىرمىزى رىۋايەت قىلغان، بەزىسى سۈنەن كىتابلىرىدا، نەسەئىي مەسىلەن. لېكىن ئۈچىلىسىنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلغان. بۇنىڭ بەزى راۋىيلىرىدا بەزى بىر نېمە بولسىمۇ، لېكىن سەھىھ يوللىرى بار. شۇڭا ما، وكلها من نقل العدول دېگەن كلها صحيحة دېمەكچى. يا سەھىھە، يا ئەڭ تۆۋەن بولسا ھەسەن بولىدۇ. فاتفق الفقهاء على القول بموجب هذا الحديث عموما. مۇشۇ ھەدىسنىڭ تەقەززاسى بويىچە ئىش قىلىمىز. مۇشۇ ھەدىس نېمىنى تەلەپ قىلغان بولسا، شۇ بويىچە ئىش قىلىمىز دەپ ئىتتىپاق كەلدى ئاساسەن. ئومۇمەن دېگەن بەزى بىر جۈزئىيەتتە ئىختىلاپ بولۇپ قالغان ئىش بار، لېكىن ئومۇمەن ئاساسەن ئېيتقاندا ئەمەل قىلىمىز دېدى. واختلفوا في التفصيل مانا. أعني في الصورة التي ينطلق عليها هذا الاسم من التي لا ينطلق عليها. يەنى بۇ بەيئەتەين فى بەيئە دېگەنگە كىرەمدۇ، كىرمەمدۇ ماناسى دەپ، ئاشۇنى ئاشۇ دائىرىگە كىرگۈزۈش، كىرگۈزمەسلىك مەسىلىسىدە ئىختىلاپلاشقان بولغاچقا، بەزى ئىختىلاپ بولۇپ قالىدۇ دەيدۇ. واتفقوا أيضا على بعضها، يەنى بەزىسىگە ئىتتىپاق بولدى. وذلك يتصور على وجوه ثلاثة. ئەمدى مۇشۇ بەيئەتەين فى بەيئە دېگەننى بىز مۇنداق تەسەۋۋۇر قىلىپ باقىمىز. الحكم على الشيء فرع من تصوره. بىز ھۆكۈم قىلماقچى بولساق، ئالدى بىلەن بۇ نېمە بۇ؟ قانداق نەرسىنى بەيئەتەين فى بەيئە دەيمىز؟ بۇنداق مەسىلىنى بىر تەسەۋۋۇر قىلىپ باقايلى دەيدۇ. بۇنى ئۈچ خىل شەكىلدە تەسەۋۋۇر قىلىش مۇمكىن دەيدۇ. أحدها إما في مثمونين بثمنين. ئايرىم-ئايرىم باھاسى بار ئىككى تاۋارنى ئىككى باھادا سېتىش. لېكىن ئىككىنى ئاشۇ بىر سودا شەكلىدە سېتىۋېلىش بۇنى. بۇنىڭ يەنى ئەمەلىي مىساللىرىنى يەنە بىر تۇتاق. ھازىر مۇنداق بىر يىغىنچاق بىر نەچچە تۈرگە ئايرىۋېتىپ، بىر-بىرلەپ توختىلىدۇ بۇنىڭدا. ئايرىم-ئايرىم ئىككى تاۋارنى ئايرىم-ئايرىم ئىككى باھادا سېتىش. أو مثمون واحد بثمنين، ياكى بىر تاۋارنى ئىككى باھادا سېتىش. أو مثمونين بثمن واحد على أن أحد البيعين قد لزم. ياكى ئىككى تاۋارنى بىر باھادا سېتىپ، ئىككىسىنىڭ بىرى ھېساب دەپ قويۇش. أما في مثمونين بثمنين، ئەمدى بىردىن بىر ئىزاھلىماقچى. ئەمدى ئىككى تاۋارنى ئىككى باھادا سېتىش مەسىلىسىگە كەلسەك، فإن ذلك يتصور على وجهين. بۇنىمۇ ئىككى خىل شەكىلدە تەسەۋۋۇر قىلىش مۇمكىن. بىرىنچىسى، أن يقول له أبيعك هذه السلعة بثمن كذا. ساڭا ما تاۋارنى ما باھادا ساتاي. على أن تبيعني هذه الدار بثمن كذا. سەن ما ئۆيۈڭنى ياكى ما ئۆينى ماڭا مانچە پۇلغا سېتىپ بەر. مەسىلەن، ما ماشىنامنى ساڭا مانچە پۇلغا بېرەي. لېكىن ئۆيۈڭنى مانچە پۇلغا ماڭا بەرگىن. ھازىر ئىككىنى بىر-بىرىگە چاتتىم. تاۋار ئىككى، باھامۇ ئىككى. ئىككىنچى مىسالى، أن يقول له أبيعك هذه السلعة بدينار أو هذه الأخرى بدينارين. ما تاۋارنى بىر تىللاغا ساتىمەن ياكى مانى ئىككى تىللاغا ساتىمەن دەپتۇ. ئەلۋەتتە، ئىككىنىڭ بىرىنى تاللاپ، مانى ئالدىم دېسە، ئۇ چاتاق يوق. مانى بىر تىللاغا ساتىمەن يا مانى ئىككى تىللاغا ساتىمەن دېسە، تامام ئالدىم دېسە، بۇ ئەمدى بىر خىل نامەلۇم سودا. قانى ئالدى، سودا قانۇنغا پىشتى، مەسىلەن. ئۇنى قىلالمايدۇ. وأما بيع مثمون واحد بثمنين فإن ذلك يتصور أيضا على وجهين، أحدها أن يكون أحد الثمنين نقدا والآخر نسيئة. مەسىلەن، بىر تاۋار بار، ئىككى باھا بار. بۇنىمۇ ئىككى خىل شەكىلدە تەسەۋۋۇر قىلىمىز مىسالىنى. مەسىلەن، بىرسىنىڭ پۇلى نەق بولدى، بىرسىنىڭ پۇلى نېسى بولدى. نېسى ئالساڭ مانچە پۇل، نەق ئالساڭ مانچە پۇل. مثل أن يقول له أبيعك هذا الثوب نقدا بثمن كذا. ما رەختنى يا ما كىيىمنى ساڭا نەق ھالەتتە مانچە پۇلغا ساتىمەن. على أن أشتريه منك إلى أجل كذا بثمن كذا. ئاندىن سېتىپ، سەندىن بۇنى نېسى مانچە پۇلغا پالان چاغدا بېرىشكە نېسى ئالىمەن دەپ ئاندىن چېتىۋالىدىكەن. وأما مثمونان بثمن واحد، ئەمدى ئىككى تاۋارنى بىر باھادا سېتىش مەسىلىسىگە كەلسەك، فمثل أن يقول له أبيعك أحد هذين بثمن كذا، ما ئىككىنىڭ بىرىنى ساڭا مانچە پۇلغا ساتىمەن دەپتۇ. دېمەك، بۇنىڭدا ئىككىنىڭ بىرى ھازىر نامەلۇم، قايسىنى ئالغىلى بولدى بۇ. فأما الوجه الأول وهو أن يقول له أبيعك هذا، ئەمدى باشتىن تارتىپ ئەمدى ھۆكمىگە توختىلىمىز. ھازىر بۇندا تەسەۋۋۇر قىلىپ مىسال بەردۇققۇ. ھە، مۇنداق نەرسە ئىكەن بۇ دەپ چۈشەندۇق. ئەمدى بىردىن بىر ھۆكمى ئۈستىدە توختالساق، بىرىنچى شەكلىگە كەلسەك، ئۇنىڭدا نېمە دەيتتى؟ أبيعك هذه الدار بكذا على أن تبيعني هذا الغلام بكذا. ما ئۆينى ساڭا مانچە پۇلغا ساتاي، لېكىن ما قۇلۇڭنى مانچە پۇلغا ماڭا سېتىپ بېرىسەن دېسە، فنص الشافعي على أنه لا يجوز. ئىمام شافىئى بۇنداق جائىز بولمايدۇ دەپ. جائىز دەپ كۆرسە، ئىككى سودا دەپ ئەمر بولسا، ئەنەپتە بېشىنى تارتىپ سوراۋاتقان سوئالغا ئوخشايدۇ. ياق، بۇ ئىككى سودا دېگىنى ئۇ باشقا. بۇ ئىككى سودا دېگىنى باشقا. ماۋۇ مانچە پۇلغا سېتىپ، ماڭا مانچە پۇلغا ماۋۇ چېتىۋالدى بۇنى. بىرسى قىلمىسا ئالغىلى بولمايدۇ. ئاۋۇ ئىككى سودا نېمە قىلغان؟ ئەينى دېگىنى بىزنى سېتىپ، يەنە شۇ ساتقان ئادەمدىن نېسى ئېلىشتى. بۇ باشقا گەپتى. يەنى ئىمام شافىئى بۇ جائىز ئەمەس دېدى. لأن الثمن في كليهما يكون مجهولا. مانا، بۇنىڭ پۇلى ئىككىلىسىدە نامەلۇم بولىدۇ دەيدۇ. پۇل نامەلۇمما؟ پۇلنىڭ باھاسى بار، لېكىن نامەلۇملۇق مۇندا تەرەپتىن دەپ، مۇندا نامەلۇم دېمەكچى ئىكەن. لأنه لو أفرد المبيعين لم يتفقا في كل واحد منهما على الثمن الذي اتفقا عليه في المبيعين في عقد واحد. ئىككى سودىنى چېتىپ قىلغان چاغدا بىر باھا توختالغان بولسا ئۇنىڭغا، ئەگەر ئىككىسىنى بىر-بىرىدىن ئايرىۋېتىپ، ئايرىم سودىلاشساق، ئۇ باھانىڭ ئۆزى چىقمايدۇ ئۇنىڭدا. بىز ئانىڭ چېتىۋالغانلىقتىن، مانىڭدا مەسىلەن بىر زىيان تارتساقمۇ، ئانى پايدىلىنىدىكەنمەن دەپ، مانى قىممەت ئېلىشىمىز مۇمكىن. ئۆينى ئېلىش ئۈچۈن ماقۇلنى ئەرزان سېتىۋېتىشىمىز مۇمكىن، ماقۇل دەپ. لېكىن مۇشۇ قۇلنىڭ سودىسىنى ئايرىم قىلىپ قالساق، شۇ بىز ئۇ باھاغا ئۇنىمايمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ بىر خىل، بۇنىڭ ئۆزىگە تەۋە پۇل نامەلۇم دېگەن گەپ. ھەي، ما پۇل مانىڭ تەۋە. ئانىڭ سودىسى ماۋۇ قانچە پۇل مانىڭ تەۋە، قانچە پۇل، بۇنى دەل ئايرىش تەس دېمەكچى. يەنى نامەلۇم مۇشۇ تەرەپتىن، لېكىن ئىككىلىسىنىڭ باھاسىنى دېدى ئانىڭدا. ماۋۇ ئەمدى ئىككى سودىنى بىر سودا قىلىپ باغلاپ قويدى. يەنى ئىمام شافىئى جائىز ئەمەس دېدى، شۇنداقمۇ؟ شۇ جۇمھۇر باشقا ئالىملارمۇ جائىز ئەمەس دەيدۇ. بۇ يەردە ئىمام شافىئى ئۆزى ناسسان، ئىمام شافىئىنىڭ ئۆز سۆزى بىلەن جائىز ئەمەس دەپتۇ. باشقا ئىماملار، شاگىرتلىرى رىۋايەت قىلىپ شۇ مەزھەپ كىتابلىرى چىققان بولۇشى مۇمكىن. لېكىن ئىمام مالىك جائىز دەيدۇ بۇنى. ئىمام مالىكتىن باشقا ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەد، شافىئى ھەممىسى جائىز ئەمەس دەيدۇ. وأصل الشافعي في رد بيعتين في بيعة إنما هو جهل الثمن أو المثمون. مانا. نېمە ئۈچۈن رەت قىلىۋەتتىلە دېسە، ئىمام شافىئىنىڭ تايانغىنى بۇ يەردە يا باھا نامەلۇم ياكى باھا قويۇلغان تاۋار نامەلۇم، بىر خىل نامەلۇملۇق بار بۇنىڭدا دېمەكچى ئىكەن. وأما الوجه الثاني، ئەمدى ئىككىنچى شەكىلگە كەلسەك، وهو أن يقول أبيعك هذه السلعة بدينار أو هذه الأخرى بدينارين. ما تاۋارنى سىزگە 1 تىللاغا ياكى ئانى 2 تىللاغا ساتاي دەپ. على أن البيع قد لزم في أحدهما. ئىككىنىڭ بىرىنى ئالىسە چوقۇم، يا 1 تىللانى، 2 تىللانى ئالىسە دەپ ئالدىم دەپتۇ. لېكىن مانى ئالدىم ئەمىسە، يا ئانى ئالدىم دەپ بىرسىگە توختالمىغان گەپ. بىرسىگە توختالسا چاتاق يوق. مەسىلەن، ما تېلېفوننى 2000 كويغا ئال ياكى مانى 3000 كويغا ئال دېگەن بولسا، ئەمما 3000 كويغىنى تاللىدىم دېسە، چاتاق يوق. لېكىن ئۇ مانى تاللىدىم، مانى ئالاي دېمەي، ھە، ئالدىم دەپتۇ. قانۇن توختىدى بۇ. سودا پۈتكەن بولدى. ئالدىم دېگەن بىلەن ئۇندا سودا پۈتتى، شۇنداقمۇ؟ يەنى بۇ يەردە پۇل سانىغان چاغدا كانايدىن بوغۇشۇپ كېتىدىغان شۇ. سىز پۇل ساناپ بېرىپ بولغۇچە بىر خېرىدار كىرىپ، بىزنى سودىسى ئېلىپ كېتىپ قېلىشى مۇمكىن. مەن ئانى ئالدىم دېگەننى سېتىۋەتتىڭ دەپ، يا، بىز تەسەۋۋۇر قىلغاندىن مۇرەككەپ ئەمدى بۇ ئىش. فلا يجوز عند الجميع. بۇ جائىز ئەمەسكەن مانا. ئىككىنىڭ بىرسىگە توختالسا ھېساب. ئىككىنىڭ بىرسىگە توختالماي، ھە، ئالدىم دەپ قويسا، بۇ چاغدا چاتاق چىقىدۇ. شۇڭا بولمايدۇ بۇ. وسواء كان النقد واحدا أو مختلفا. پۇلنىڭ تۈرى بىر خىل بولسۇن يا نەچچە خىل بولسۇن دەيدۇ. مەسىلەن، بىرسىگە دوللار، بىرسىگە يەن دەپتۇ مەسىلەن. وخالف عبد العزيز بن أبي سلمة في ذلك. يەنى ئاساسەن كۆپچىلىك ئالىملار مۇنداق دەپتۇ، ماۋۇ تابىئىلاردىن بىر فەقىھ بولسا كېرەك. بۇ جائىز دېمەكچىكەن. فأجازه إذا كان النقد واحدا أو مختلفا. پۇل بىر خىل بولسۇن يا ھەر خىل بولسۇن، جائىز بۇ دەپتۇ. يەنى جۇمھۇر جائىز ئەمەس دېگەن، شۇنداقمۇ؟ بۇ جائىز دەپتۇ. وعلة منعه عند الجميع الجهل. مانا. نېمە ئۈچۈن بۇنداق سودا قىلىش بولمايدۇ دېسە، بۇ يەردە نامەلۇملۇق بار. عند الجميع، يەنى الأئمة الثلاثة. ئۈچ ئىمامنىڭ نەزىرىدە دېمەكچى. ھەممە ئىمامنىڭ نەزىرىدە ئەمەس. شافىئىدىن باشقا ئەمەسمۇ؟ ئىمام مالىكتىن باشقا. ھازىر مۇشۇ ئۈچ ئىمامنى مەقسەت قىلدى دېگەننىڭ دەلىلى نېمە چىقىدۇ؟ عند مالك مانا. دېمەك، تۆت ئىمام ھەممىسى جائىز ئەمەس دېدى. لېكىن ئىللىتى نېمە دېسە، ئۈچ ئىمام بۇنىڭ نامەلۇملۇق بار بۇنىڭ. ئىمام مالىك بۇنىڭ ئىللىتى سد الذريعة، بۇ ذريعة إلى الربا دەپتۇ. لأنه ممكن أن يختار في نفسه أحد الثوبين. چۈنكى ئۇ ئۆزىنىڭ كۆڭلىدە ئىككىنىڭ بىرىنى تاللىشى مۇمكىن. مەسىلەن، ئىككى تېلېفوننىڭ سودىسى بولدى. بىر ئايفون بىلەن بىر نوكيا مەسىلەن. مانا ئالساڭ مۇنچە پۇل، مانا ئالساڭ مۇنچە پۇل دېدى. دېگەندىكىن، بۇ ئالدىم دېدى. لېكىن كۆڭلىدە ئايفوننى ئېلىشنى مەقسەت قىلدى بۇ. ھە؟ فيكون قد باع ثوبا ودينارا بثوب ودينار. كۆڭلىدە ئايفوننى ئېلىشنى نىيەت قىلىپ، بۇ كېيىن ئاندىن ئالغان چاغدا نوكيانى ئالسىچۇ؟ نېمىدىن ئىبارەت بولدى بۇ دېسە، بۇ بىر تاۋار بىلەن 1 دىنارنى يەنە بىر تاۋار بىلەن 1 دىنارغا ئالماشتۇرغان بولدى. خۇددى ماۋۇ ئۆزىنىڭ ئايفونىنى ھازىر نوكياغا ئالماشتۇرغاندەك. يەنە ئاندىن بىر پۇل بەرگەندەك بىر ئىش بار. مۇنداق بىر گىچە-ماچاق مەسىلە بولۇپ قالىدۇ دېمەكچى. بۇ ئەمدى ئاشۇنداق ئىچكىرىلەپ چىرىپ، بۇنى چوڭقۇر مۇنداق ئويلاپ قىلغان چاغدا، مۇنداق يامان يەرگە ئاپىرىپ تاقىسا، مۇنداق چىقىشى مۇمكىن. كۆڭلىدە مانا ئېلىشنى نىيەت قىلىپ ئالدىم دېگەن بۇ. چۈنكى ما سودا ھازىر ئىككىنىڭ بىرىنى بەلگىلىمەي تۇرۇپ ئالدىم دېيىشتىن ئىبارەت. ئالدىم دېگەن چاغدا نوكيا چىرايلىق كۆرۈنۈپ، نوكيانى كۆزلەپ ئالدىم دېگەن. لېكىن كېيىن ئاندىن تاپشۇرۇپ ئالغان چاغدا يەنە بىرسىنى ئەپ قالدى. يەنى ئەسلى بۇ سودا نىيىتىدىن نېمە قىلغان پۈتكەن. ئەمدى ھازىر تېلېفون ئالماشتى دېمەكچى. ئىمام مالىك باشتىن ئاياغ نىيەتنى ئاساس ھە، نىيەت، سەددۇ زەرىئە. يەنى كىشىلەر ھازىر ناچارلىشىپ كەتتى. ئاي، جازانى قانداق بىر ھىيلە نەيرەڭ ئىشلىتىپ، چوقۇم ئاشۇنى قىلسام بولدى دەپ تۇرۇۋالىدىغان، كاللىنى بەك ئىشلىتىدىغان بولۇپ كەتكەچكە، ئىمام مالىك بۇنىڭ نىيىتى چاتاق. ھەر قانداق يوچۇق كامانىنى تاقىۋېتىمىز، پۇرسەت بەرمەيمىز بۇنىڭغا. وذلك لا يجوز على أصل مالك. يەنى ئىمام مالىكنىڭ ئەسلى قائىدىسىدە بۇنداق نېمە قىلىش بولمايتتى. بۇ رىبال فەزل مەسىلىسى دەپ كەتتىغۇ. ئەسلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇمۇ چاتاق سودىغا ئېلىپ بارىدىغان ئىش، شۇڭا بولمايدۇ. وأما الوجه الثالث، ئۈچىنچى مەسىلە، وهو أن يقول له أبيعك هذا الثوب نقدا بكذا. مەسىلەن، ما رەخنى، ثوب دېگەن ئادەتتە بىز كىيىم دەيمىز، لېكىن بۇرۇنقى ۋاقىتتا رەخنىمۇ ثوب دەپ قويدى. بەلكى بۇ ئىشلەنگەن، تىكىلگەن كىيىم بولۇشى مۇمكىن ياكى رەخت بولۇشى مۇمكىن. ما كىيىمنى يا رەخنى مانچە پۇلغا نەق ساتاي ساڭا ياكى نېسى مانچە پۇلغا ساتاي دەپ ئىككى خىل گەپ قىپتۇ. ھازىر كۆپىنچە سودىدا شۇنداق دەيدىغۇ، نەق ئالساڭ مانچە پۇل، نېسى ئالساڭ مانچە پۇل. فهذا إذا كان البيع فيه واجبا فلا خلاف في أنه لا يجوز. يەنى إذا كان البيع فيه واجبا دېگەن، نەق ئالساڭ مانچە پۇل، نېسى ئالساڭ مانچە پۇل دېگەندىكى ئالدىم دېيىۋەتسە، ئۇ جائىز ئەمەس. چۈنكى باياتىنقى مەسىلە نېمە دېدۇق؟ ئىككىسىنىڭ بىرسىگە توختالمىدى بۇ. يا نېسى ئەمسە مانچە پۇلغا ئالدىم دېمىدى، يا نەق مانچە پۇلغا ئېلىشنى تاللىدىم دېمىدى. ئۇنداق دېمەيدۇ، بولدى ئالدىم دېيىۋەتسە، جائىز ئەمەس بۇ. وأما إذا لم يكن البيع لازما، مانا. بەيئ لازىم بولۇپ كەتمەي، تېخى ئىختىيارلىق بار ھالەتتە مۇنداق سودىلاشسا، في أحدهما فأجازه مالك. ئىمام مالىك جائىز دەپتۇ. يەنى چوقۇم بىرسىنى بېرىپ سودا قىلمىسا بولمايدىغان مۇنداق ئەھۋال بولمىسا جائىز. يەنى ئىختىيارلىق بولسا جائىز دېمەكچى ھازىر بۇ يەردە ئىمام مالىك. فهذا إذا كان البيع فيه واجبا، مۇشۇنداقلا پۈتۈپ كېتىدىغان بولۇپ قالسا سودا شۇنداقمۇ جائىز بولمايدۇ. ما ئېنىق بولدى ھازىر. يەنى ئىككىنىڭ بىرىگە توختالماي ھالەتتە مۇنداقلا سودا ئالدىم دەپلا پۈتكۈزىدىغان ئىش بولسا بولمايدۇ دەيدۇ. وأما إذا لم يكن البيع لازما، باياتىن واجبا دېگەندىكىن، لازما دېگىنى مۇشۇ يەردە، يەنى واجبا. إذا لم يكن البيع واجبا دېمەكچى يەنى مۇشۇ يەردە. في أحدهما. ئىككىنىڭ بىرىگىمۇ سودا پۈتۈپ كەتمەيدىغان بولسا، فأجازه مالك. لازما في أحدهما دېگىنى مۇنداقكەن. ياق، ئاشۇ بىرسىگە پۈتۈپ كېتىدىكەن. سودا بىرسىگە پۈتۈپ كەتكەن بولىدىكەن. ئىككىنچىسىگە يا نەق. ھە، مەسىلەن، ھازىر مۇنداق دەيلى، مەسىلەن. نەق يا نېسى. بىر تېلېفوننى نېسى ئالساڭ 2000 كوي، نەق ئالساڭ 1000 كوي دېدىمۇ؟ ئالغۇچى ئۇنى باش گەپ قىلمايلا ئالدىم دېسە، ئۇ چاغدا ھېچقايسى تېخى يا نەقكە يا نېسىگە باغلانمىغاندىن كېيىن، توختالمىغاندىن كېيىن جائىز ئەمەس. ئەمدى ماۋۇ يەنە مۇشۇنداق ئەھۋالدا، ئىمام مالىك ئىككىنىڭ بىرسىدە تېخى ئۇ سودا توختالمىدى، شۇنداقمۇ؟ توختالمىدى. ئىمام مالىك دەيدىكەن، توختالمىسىمۇ، بۇنى ئاشۇ رەسمىي قولىنى ئۇزىتىپ، ما بەتىن قارنى، پۇل ساناپ ئاشۇ بىرسىنى شۇنداق تۇتقان چاغدا ئىختىيارلىق قول بولغان بولىدۇ، ئىككىسىنىڭ بىرىنى تاللاش. شۇ چاغدا ئاندىن بىرسىگە توختايدۇ، شۇنىڭ بىلەن جائىز بولىدۇ دېمەكچى. ئەمما يەنى ئىختىيارلىق ئۇنىڭ قولىدا بولغاندىكىن، چوقۇم بىرسىنى تۇتىدۇ بۇ، ئەكلە مانا دەپ پۇلنى سانىغان. ھازىر بۇ ئەمدى ئىمام مالىك شۇ جائىز ئەمەس دەيدىغان شۇ فلا خىلاف، ئۆلىما ئىتتىپاق شۇنداقمۇ؟ ئىمام مالىك ھازىر مۇندا بىر يوچۇق چىقىرىپ، بۇ خۇددى بۇنىڭ ئىختىيارلىق بېرىلگەندەك بىر ئەھۋال بۇ دېمەكچى ئىكەن. ھازىر بۇنىڭ چۈشەندۈرۈشى كېلىدۇ. ومنعه أبو حنيفة والشافعي ۋە ئىمام ئەھمەد بۇ ئەلۋەتتە. بولمايدۇ دەپ. لأنهما افترقا على ثمن غير معلوم. چۈنكى بۇ يەردە ئېنىق بىر باھا بېكىتمەي ئايرىلىپ كەتتى بۇلار. يەنى مانچە پۇلغا توختىدۇق، نەق مانچە پۇلغا توختىدۇق، يا نېسى مانچە پۇلغا توختىدۇق دېيىشمەيلا، تامام ئالدىم دەپ قويۇپ، ئايرىلىپ كەتكەندىكىن، باھا نامەلۇم بولۇپ قالدى دەيدۇ. وجعله مالك من باب الخيار. مالىك بۇ سودىنى تامام بولدى دەپتۇ. لېكىن سېتىۋالغۇچىدا ئىختىيارلىق بار. يا ئۇنى بېكىتىدۇ، يا بۇنى بېكىتىدۇ. ئىككىسىنىڭ بىرسىگە توختىلىدۇ. ئالدىدىكى في أحدهما دېگەن ئىككىسى بايع بىلەن مۇشتەرى قايتىدىغان. ئۇندىن كېيىن بار. ئۇندىن كېيىن. ما ئىمام مالىكنىڭ ئىزاھاتىغا قاراپ باققاندا، وجعله مالك من باب الخيار، لأنه إذا كان عنده على الخيار لم يتصور فيه ندم يوجب تحويل أحد الثمنين في الآخر. ھە، دېمەك، ئىمام مالىك ئەمدى بۇنى قانداق چۈشىنىپتۇ دېسە، ئىككىنىڭ بىرىنى تاللا دەپ، تاللاش ئىختىيارى سەندە دەپ قىلغان سودىغا ھېسابلايمىز دېمەكچى ئىكەن. پەقەتلا ھازىر بىزگە تاقىشىپ قالغىنى، ئايەدە لا خىلاف دەپ بولاپ، جائىز ئەمەس دېگەن. يەنى ئىمام مالىكنىڭ ئۇنىسى مۇنداق ئەكەلدىغۇ. مۇشۇندا ئەمدى ئىمام مالىكمۇ شۇ جۇمھۇر بىلەن بىللە جائىز ئەمەس دەيتتى. ئەمدى ھازىر يا جائىز دەپ قالدى دەپ شۇ تاقىشىۋاتىدۇ. لأنه إذا كان عنده على الخيار. چۈنكى بۇ ئىختىيارلىق بېرىلىپ قالسا. خۇددى سېتىۋالغۇچى ھازىر ئالدىم دېگەندىن كېيىن ئىككىنىڭ بىرىنى تۇتۇپ، ئىككىنىڭ بىرىگە پۇل سانايدۇ دېمەكچى. شۇ ئىختىيارلىقى بار. دېگەندىن كېيىن تاللاشنى شۇ سېتىۋالغۇچىغا شۇ ھوقۇقنى بەرگەندەك بىر ئىش دېمەكچى ئىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن تاللاش بولغاندىن كېيىن بۇ پۇشمان قىلىش يوق. سېتىۋالغۇچى پۇشمان قىلىپ قالىدىغان شۇ، ئۆزى تاللىغان بۇنى. تاللاپ بولغاندىن كېيىن ئاندىن ياق، مانا ئالماي، ئانا ئالتۇن دەپ ئۇ چاغدا نېمە قىلىدىغان بىر ئاۋارىچىلىق كېلىپ چىقمايدۇ. ئاتايىتەن ئۆزگەرتىشنى كەلتۈرۈپ چىقالمايدۇ دەپ. لېكىن ئاشۇنداق پۇشمان قىلىپ ئۆزگەرتىدىغان ئىشمۇ بار. مانا شۇنداق ئەپ بولۇپلا، يا، ياق، مانا ئالاي يا دەپلا. نېقىنى ئالاي يا نېسىنى. ھە، ئۇ پۇشمان قىلىدىغان ئىشلار بار. تاللاپ بولغاندىن كېيىن بار. ھە، ئۆيگە ئاپىرىپ بولغۇچە پۇشمان قىلىدىغان ئىش بار. مەنىي بولۇپ قالىدىغان ئىش بار. وهذا عند مالك هو المانع. يەنى ئىمام مالىكنىڭ نەزىرىدە سودىنى ئەسلىدە چاتاق قىلىپ قويغان نەرسە ئاشۇنداق پۇشمان قىلىپ، ئاپلا، ماناسى ماناسى بولسۇن دەيدىغان ئىش، ئاشۇ جائىزلىقنى توسۇپ قويىدىغان ئىشتە. فعلة امتناع هذا الوجه الثالث عند الشافعي وأبي حنيفة من جهة جهل الثمن. ئەمما ئىمام شافىئى ۋە ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەدلەر نېمە ئۈچۈن چەكلىنىدۇ بۇ دېسە، بۇ پۇلى نامەلۇم بۇنىڭ. يا نەقكە توختىمىدى، يا نېسىگە توختىمىدى. ما 1000 كوي، ئاشكى 1000 كوي. قانداق جائىز بولىدۇ دېمەكچى. فهو عندهما من بيوع الغرر التي نهي عنها. دېمەك، بۇ چەكلەنگەن نامەلۇم سودىلار قاتارىغا كىرىپ كېتىدىكەن. وعلة امتناعه عند مالك سد الذريعة الموجبة للربا. مانا، جازانىگە ئېلىپ بارىدىغان يوچۇقلارنى تاقاش ئۈچۈن توسىمىز بۇنى، دېمەكچىكەن ئىمام مالىك. لإمكان أن يكون الذي له الخيار قد اختار أولا إنفاذ العقد بأحد الثمنين المؤجل أو المعجل ثم بدا له ولم يضر ذلك. كۆردۈڭلارمۇ؟ ئىمام مالىكنىڭ دېمەكچى بولغىنى، بۇ جازانىنىڭ يولىنى تاقاش ئۈچۈن چەكلەيمىز بۇنى دېمەكچى. باياتىن دېگەندە، باياتىن مىسالدا. ئىختىيارلىق بولغان بۇ سېتىۋالغۇچى باشتا نەق يا نېسى ئىككىنىڭ بىرىدە سودىنى پۈتتۈرۈۋېتەي دەپ شۇنى تاللاپتۇ. ئاندىغاچچىدا رەي ئۆزگىرىپ قاپتۇ. لېكىن رەي ئۆزگەرگەندە بۇ ھېچقانداق چاندۇرماپتۇ. ولم يظهر ذلك. فيكون قد ترك أحد الثمنين للثمن الثاني. مانا. چاندۇرمىغانلىقى، ھەي، رەي ئۆزگەردى. مەسىلەن، ئىككى باھا دەيلى، نەق باھادا ئالماقچى بولغان بۇ. نەق باھادا ئالماقچى بولۇپ، ئالىمەن دەپ پۇلنى سانىغان چاغدا، يا ئالىمەن، مانا توختالدىم دەيدىغان چاغدا، غاچچىدا مەن نېسى ئالاي دېگەن قانائەت كەپ قالدى بۇنىڭغا. نېسى ئالماقچى بولدى. لېكىن بۇ نېسى ئېلىش دېگەن گەپنى نېمە قىلماي، گەپ قىلماي يەنە. بۇرۇنقى دېگەن گېپى بويىچە تۇرۇپلا سودىنى پۈتكۈزۈپتۇ. چاتاق مۇشۇ يەردىن كېلىدۇ. مەسىلەن دەيلى، نەق ئالساڭ 1000 كۈل، نېسى ئالساڭ 2000 كۈل. مەن كۆڭلۈمدە نېسى 2000 كۈل ئالاي دەپ، ئادەمگە نېسى 2000 كۈل ئېلىشنى تاللىدىم دەپ بولغۇچە، مېنىڭ نەق 1000 كۈل ئالاي دەپ رەيىم ئۆزگىرىپ قالدى. لېكىن رەيىم ئۆزگەرگەنلىكىنى مەن ھېچقانداق چاندۇرماي ئىپادىلىمىدىم ئۇنىڭغا. ئەمما بۇ نېمە كېلىپ چىقىدۇ دېسە، بۇ خۇددى ئەسلى مەن نەق 1000 كويغا ئەپ بولغاندەك ئۇنى. لېكىن غاچچىدا ئۇ 1000 كوينىمۇ ئۇ ئادەمگە قويۇپ قويۇپ، كېيىن ئەمدى 2000 كوينى نېسى ئادەم، 2000 كوي ئۈندۈرۈۋالغاندەك. بۇ 1000 كوي بېرىپ، 2000 كوينى قايتۇرۇپ ئالغاندەك قىلىدۇ. نەق 1000 كوي، نېسى 2000 كوي دېدىما؟ ئەمدى مەن نەق ئالاي دەپ قارار قىلىپ بولدۇم. قارار قىلىپ بولۇپ، ئاشۇنى دەپ سودىنى قىلىپ بولغۇچە كۆڭلۈم غاچ، ياق، نېسى 2000 كوي ئالاي دېگەندەك ئۆزگەرتتىم. ئاينىدا ئۆزگەرتىپلا بىرسىنى نېمە قىلسام، بۇ نەق نېسى ئارىلىقىدا بىر جازانىدىن پايدىلانغاندەك بىر ئىش بولۇپ، دېمەك، ئاشۇ نەق نېسى ئارىلىقىدا بۇ بىر خىل جازانە قىلغاندەك بىر ئىش بولۇپ قالىدۇ. ئۆزىنىڭ نىيىتىدە. ئۆزىنىڭ نىيىتى. ئىچكى دۇنياسىدا بۇ ھېسابنى سوقۇپ، جازانە قىلىپ، ھېچكىمگە تۇيدۇرماي، ھەتتا قارشى تەرەپتىكى سودىلاشقان ئادەمگە تۇيدۇرماي جازانە ئىشنى پۈتتۈرۈۋالغاندەك. ئانا شۇ كېسى نەق ساتسا شۇ 1000 كويغا ساتىدۇ. 1000 كويغا ساتىدۇ. ئەمما كېيىن 2000 كوي بېرىدۇ. ھە، دېمەك، بۇ 1000 كوي پۇلنى ئادەمگە بېرىپ، 2000 كوينى كېيىن ئۈندۈرۈۋالغاندەك بولدى. سودا نېمىسى بىلەن جازانىنى يوق قىلىپ. ھە، ئەسلى ئۇنىڭ قولىغا مەسىلەن 1000 كوي ئۆتەر، كېيىن 2000 كوي بەرگەن ئىش يوق. لېكىن بۇ ھەممىسى ئاشۇ ئادەمنىڭ كاللىسىدا بولۇۋاتقان ئىش. كاللىسىدا بولۇۋاتقان. ھە. شافىئىنىڭ دۇرۇس تەبىردە. بۇ بەك چوڭقۇرلاپ چىرىپ كېتىپتۇ. بۇ ئادەمنىڭ ئەمدى كۆڭلىگە قانداق چىرىپ چىققىلى بولىدۇ؟ ھە. ئۇ سودا قىلغان ئادەم دېگەن مىڭ نەرسىنى ئويلايدۇ ئەمدى. بەلكى ھەر بىر سېكۇنتتا بىر خىل ئوي كېلىپ كېتىپ بولۇشى مۇمكىن كاللىسى. ئىمام مالىك رەھىمەھۇللا چوڭ تىجارەتچى ئوخشىمامسىڭ؟ شۇ تىجارەتچى بولمىغانلىقنىڭ كەشفىسى ماۋۇ. سودىگەر بولغان بولسا، مۇنداق قىلمايدۇ. ئىمام ئەبۇ ھەنىفە سودىگەر بولغاچقا، شۇڭا ئىمام شافىئى تۆھمەت قىلىشقا بولمايدۇ دېدىغۇ. جەپ مۇرەككەپ ئويلاپتۇ بۇنى. مۇشۇنداق ئىزاھلىمىسا، بۇنى چۈشەنگىلى بولمايدىكەن. فيكون قد ترك أحد الثمنين للثمن الثاني، مانا. 1000 كوينى تاشلاپ قويۇپ، كېيىن ئاندىن نېسى 2000 كوي ئېلىۋالاي دېگەندەكلا بولىدۇ دەيدۇ. فكأنه باع أحد الثمنين بالثاني، مانا. 1000 كوينى 2000 كويغا ساتقاندەكلا بولىدۇ. فيدخله ثمن بثمن نسيئة، مانا. پۇلنى پۇلغا ئالماشتۇرۇپ، نېسى قىلىپ قويغان كاشىلا بۇنىڭغا كىرىپ كېتىدۇ. أو نسيئة ومتفاضلة، ياكى نېسى ئارتۇقراق بەرگەندەك، 1000 كوي بېرىپ، كېيىن نېسى 2000 كوي قايتۇرغاندەك. وهذا كله إذا كان الثمن نقدا، مانا. بۇ ئەمدى نەق سودا قىلغان ئەھۋالدا. وإن كان الثمن غير نقد بل طعاما دخله وجه آخر. ئەمدى بۇ نەق پۇل بولماي، مەسىلەن، ما تەلىپوننى بىر تاغا بۇغدايغا ساتتىم، مەسىلەن، نېسى بولسا ئىككى تاغا بۇغدايغا ساتتىم دېگەندەك مۇنداق بولۇپ قالسىچۇ؟ وهو بيع الطعام بالطعام متفاضلة. بۇ چاغدا ئاشلىقنى ئاشلىققا بىرسىنى ئارتۇق ساتقان بولىدىكەن. ھازىر بىر تاغانى ئىككى تاغا بۇغداي ساتقان بولىدىكەن. يەنى نەتىجە. ما تېلېفوننىڭ پۇلى نەق بىر تاغا بۇغدايتى. نېسى ئىككى تاغا بۇغدايتى. لېكىن نەق دېگەننى كۆڭلىگە تۇتۇپ، كېيىن غاچ نېسى دېگەنگە ئۆزگەرتىپ بىر ئىشنى قىلىپ يۈرۈپ، نەتىجىدە نېمىدىن ئىبارەت دېسە، بىر تاغا بۇغداينى ئىككى تاغا بۇغدايغا ساتقان بولىدۇ. بۇمۇ رىبال فەزلگە كىرىپتى دەپتۇ. وأما إذا قال أشتري منك هذا الثوب نقدا، ما رەختنى ساڭا نەق مانچە پۇلغا سېتىۋالاي، على أن تبيعه مني، يەنى تبيعه مني دېگەن تشتريه مني دېگەن بولدى. مەن مانى نەق سېتىۋالاي سەندىن، لېكىن مەندىن نېسى سېتىۋالغىن دەپتۇ. ئاشۇ رەختنىڭ ئۆزىنى. فهو عندهم لا يجوز بإجماع. بۇ جائىز ئەمەس. ئىجما دەپتۇ، ئىجما يوق. بىر ئەينە دېدۇققۇ. بەيئۇل ئەينە. ئىزا تابايەتۇم بىل ئەينە دېگەن ئەينە. ئىمام شافىئى جائىز دېگەن بۇنى. ئىمام شافىئى جائىز دېگەن. يەنى ئىجما دەپ قويۇپ، ئىجما يوق. ئىمام شافىئى جائىز دېگەن. لأنه من باب العينة مانا. وهو بيع الرجل ما ليس عنده. يەنى ئاي بەيئۇل ئەينىمۇ بىز ئىزاھلىغان چاغدا بۇ نېمىدىن ئىبارەت دېسە، بىر تەرەپتىن تەھلىل قىلساق، بۇ ئۆزى يوق نەرسىنى ساتقان بولىدۇ. چۈنكى ما تېلېفوننى نېسى ساتتىم سىلىگە دەپ بۇلار، قارشى تەرەپتىن گەچچىلا ئالىدۇ ئۇنى. ھە؟ ئۇ قارشى تەرەپنىڭ قولىغا نېسى تېخى ئۇ پۇلنى بەرمىگەندىكىن رەسمىي قولىغا ئۆتەپ بولمىغان يا يوق نەرسىدەك نەرسە ئىدى بۇ. يەنى ئۆزى يوق نەرسىنى ساتقان يەرگە بېرىپ تاقىلىدۇ دېمەكچى. ماۋۇ ئىمام شافىئى جائىز دېگەنگە سەل ئوخشىمايدۇ ئوخشايدۇ. ئىمام ئەنە ئۇندا بىر نەرسىنى ئۆزى سېتىپ بولاپ، كېيىن ئۆزىگە لازىم بولۇپ قېلىپ، ئەسلى نىيىتىدە ھېلىقى نېمە يوق ئەمدى. ئىككىنچى بىر يېڭى سودا قىلغان قاتاردا ئەمدى ئىمام شافىئى جائىز دېگەن ئەنە. ئەمدى شەرتلەشمەيدۇ، ھە؟ ھە، شەرتلەشمەيدۇ. ھە، ماۋۇ شەرتلەشكەندەك، ئەلا ئەن تەبىئەھۇ مىننى، مۇنداق شەرت قىپتۇ. بۇ ئايرىم-ئايرىم ئىككى سودا قىلغان. نەق ئالاي، يەنە ساڭا نېسى ساتاي دېگەندەك گەپ چىقىپتۇ. تامام. ھە، ئەندى دەپتۇ. ئەمدى ئىمام شافىئىنىڭكى جائىز دېگىنى بىرەيلەنگە نېسى سېتىپلا، كېيىن ئۇنى نەق ئالغان ئىش. ئۇنداق شەرتلەشمەي. شەرتلەشمەي. ھە. ئۇ چاغدا، ئىككىسىنى ئۇنداق ئاغزاكى چاتمىغان ئۇندا. لېكىن ئەمدى ئۇدۇل كەپ قالغان. مەسىلەن، مانا تېلېفوننى نېسى 2000 كويغا ساتتىم. سەيپۇللا قارىغا 2000 كويغا سېتىپلا، غاچچىدا 1000 كويغا نەق ئالدىم. بۇ بەيئۇل ئەينە بولغانتى. ئۇندا ھازىر مانا مەن سەندىن 1000 كويغا ئالاي، لېكىن نېسى 2000 كويغا سەن ئالغىن دەپ تۇرۇپ. بۇ شۇ بەيئۇل ئەينەگە چىرىدۇ دەپتۇ. يەنى بەيئۇل ئەينەگە چىرسە، ئىمام شافىئى جائىز دەيتتى. بەيئۇل ئەينەگە كىرىپ قالسىنىمۇ، بابۇل ئەينە دەپتۇ. ئىمام شافىئى ئەينە جائىز دېگەنتى. لېكىن ما شەكلىنى ئىمام شافىئىمۇ جائىز دېمەيدىغان ئوخشايدۇ، ئىجما دېگەن. وهو بيع الرجل ما ليس عنده مانا. بىزنىڭ قولدا بولمىغان نەرسىنى سېتىشتىن ئىبارەت بۇ. يەنى ئاشۇ ئەينە مەسىلىسىدە قارىساق، بىر خىل شەكىلدە ئۆزىنىڭ قولدا بولمىغان نەرسىنى، ئۆزىنىڭ مۈلكى بولمىغان نەرسىنى سېتىش دېگەن نەرسە بار شۇندا. ويدخل أيضا علة جهل الثمن. يەنە بىر تەرەپتىن تېخى بۇنىڭ باھاسى نامەلۇملۇق مەسىلىسىمۇ كىرىپ قالىدۇ. بىز ھېلىقى يۇقىرىقى مەسىلە دېدۇققۇ. ئىككىنچى ساتقاندىن كېيىن بۇنىڭ زادى مانىڭ باھاسىمۇ قانداق، مانىڭ باھاسىنى دەل ئۇنداق بېكىتكىلى بولمايدۇ. چۈنكى بىز يەنە بىر سودىنى كۆزىتىپ تۇرۇپ، مانا مۇئەييەن بىر باھا بېكىتىمىز. لېكىن بۇنى ئىككىنچى سودىنى چېتىۋالماي قىلغان بولساق، ئۇ باھادا بولمايدۇ. باھادا بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇمۇ نامەلۇم نېمە ئىش. بۇ سودىغا شۇ ئىككىسىنىڭ بىرسىنى يىقىتىش بار ئەمدى. چوقۇم بەدەل تۆلىمىسە، ئىككىنچىسىنى. بىرسىنى ئەپشەيدىغان گەپ. بىخەستەنى ئەپشەيدىغان سودا. قەشقەردە شۇنداق دەيدۇ. كوي سودىنى يا گېرىنى. ئەمدى سەل دېتىلەلمەيدىغان ئادەم بولسا، ماندا نېمە قىلسا قويۇلۇپ كېتىدۇ. مەسىلەن. وأما إذا قال له أبيعك أحد هذين الثوبين بدينار، ما ئىككى كىيىمنىڭ بىرسىنى 1 تىللاغا ساتاي دەپ قالسا، وقد لزمه أحدهما أيهما اختار. ئەييۇھۇمانى مەسىلەن ئىختارا مەفھۇم دېسەك، ئەييەھۇما بولىدۇ. لېكىن لەزىمەھۇنىڭ ئەھەدۇھۇمانىڭ بەدىلى دەپ قالساق، بولىدۇ. ئەييۇھۇما بولىدۇ. دېگەن بۇ يەردە تانازۇ ھازىر. ئىككى تەرەپ تارتىشىپ قالدى. وقد لزمه أحدهما. ھۇ دېگەن شۇ مۇشتەرىگە قايتىدۇ. ئەييەنى بىز بەدەل دېدۇق. ئەھەدنىڭ بەدىلى. ئەييۇھۇما ياكى ئەييەھۇما دەيدۇ. ئىككىسىنىڭ. ئىختارا. قايسىنى تاللىسا، تاللىغىنى ھېساب بولاپ كېتىدىغان بولسا، شۇ بويىچە ئايرىلىپ كەتسە، لېكىن تاللاشتا بۇرۇن ئايرىلىپ كەتتى دەيدۇ مانا، ھە؟ وافترقا قبل الخيار. ئەسلى تاللىغان بولسا، تاللىغىنى ھېساب بولاتتى. لېكىن بۇ تاللىمايتتىلا، ئالدىم دەپ قويۇپ ئايرىلىپ كېتىپتۇ. يەنى ئىككىسىنىڭ بىرىنى تاللاپ، مانا ئالدىم دېگەن بولسا ھېساب بولۇپ كېتىپتۇ، لېكىن تاللىماي ئايرىلىپ كەتتى. فإن كان الثوبان من صنفين وهما مما يجوز أن يسلم أحدهما في الثاني فإنه لا خلاف بين مالك والشافعي. دېمەك، بۇ ئىككى كىيىم، ھازىر رەخت ياكى ئىككى تۈردىن بولۇپ، ئىككى جىنس ئايرىم-ئايرىم بولسا شۇنداقمۇ؟ ئۇ چاغدا بىرىنىڭ نېسى، بىرىنىڭ نېمىسى بولۇپتۇ. ئاشۇنداق ئالدىن مالغا پۇل تاپشۇرۇپ قويغاندەك، رەختنى يا ما كىيىمنى ئانىڭغا ئۆتكۈزۈپ قويسا، كېيىن ئانى تاپشۇرۇۋالاي دەپ، جائىز بولىدىغان بولسا، ئىككى تۈر بولغاندىكىن، لا خلاف بين مالك والشافعي في أنه لا يجوز. بۇ چاغدا جائىز بولمايدۇ دەيدۇ. ئىككى تۈردىن بولۇپ قالسا. نېمە ئۈچۈن دېسە، بۇ تاللاشتىن ئىلگىرى ئايرىلىپ كەتتى. ئىمام مالىك ۋە شافىئى ۋە ئۇنىڭدىن باشقا ئالىملار ھەممىسى لا يجوز دەيدۇ. وقال عبد العزيز بن أبي سلمة إنه يجوز. ئەمما بىر ئالىملار جائىز دەپ قاپتۇ. وعلة المنع الجهل والغرر. نېمە ئۈچۈن چەكلەندى دېسە، نامەلۇملۇق، مەۋھۇملۇق، بىلمەسلىك. وأما إن كان من صنف واحد فيجوز عند مالك. بىر تۈر بولۇپ قالسا، ئىمام مالىكنىڭ نەزىرىدە جائىز بولىدىكەن. چۈنكى بىر تۈر بولغاندىكىن، كېيىن ئۇنىڭغا توختالسۇن، بۇنىڭغا توختالسۇن، جىق پەرقى يوق ئۇنىڭ. ئاسمان زېمىن پەرقى يوق دېمەكچى ئىكەن. ولا يجوز عند أبي حنيفة والشافعي. ئىمام ئەھمەدنىڭ نەزىرىدىمۇ، يەنى جۇمھۇرنىڭ نەزىرىدە جائىز ئەمەس. ھەتتا پەرقى يوق دەپ، بىر خىل رەڭ بولسۇن. مەسىلەن، مانىڭ قارىسى، مانىڭ يېشىلى. رەڭدە پەرق بارمۇ؟ ئاندىن كېيىن ئۇ كېيىن، ياق، مەن قىزىلنى ئالاتتىم. يا قارىسى بولمىسا بولمايتتى، دەپ ئۇرۇش جېدەل باشلانغان. ئادەتتە رەڭ ئىشىدا كىيىم، ياغلىق، رەخت، مۇشۇنىڭ رەڭ ئىشىدا بەزىدە ئاسمان زېمىن پەرق بار. مەسىلەن، بىر ياغلىقنىڭ قىزىلى مودىلاپ كەتكەن بولسا، 50 كوي سېتىۋاتقان ياغلىق بولسا، قىزىلنى 70 كويغا ئالىدۇ. ئەمدى پەرق بار. قىزىلنى ئالماقچى بولۇپ قالسا، قارىسىنى شۇنىڭ مەجبۇر تېڭىپ، ئانا قالسىڭىز، ساتىمەن، ياغلىق ساتىمەن. يا، مۇشۇنداق بىللە، مەسىلەن، بەزى بىر دەرجەن دەيمىزغۇ، بىر خالتىنىڭ ئىچىدە ئالتە تال يا 12 تال چىقىدۇ. ئۇنىڭدىن قارىسىدىن ئىككىسى، قارىدىن تۆتى، مۇنداق كېلىدۇ ئەمدى. مۇشۇ شەكىلدە دەرجەن پېتى ئالىسى، قارا قويۇق ئالىسى دېسە توغرا. رەڭ بىر رەڭ دەپ كېيىن قوشىمەن دېسە بولمايدۇ. بولمايدۇ. ئۇ ئىككى سودا بىر سودىغا چېتىپ قويغاندەك بولىدۇ ئۇ چاغ. ئۇ ئايرىم نېمە بولىدۇ. وأما إن كان من صنف واحد فيجوز عند مالك ولا يجوز عند أبي حنيفة والشافعي. وأما مالك فإنه أجازه لأنه يجيز الخيار بعد عقد البيع في الأصناف المستوية لقلة الغرر عنده في ذلك. يەنى ئىمام مالىكنىڭ باياتىن بىز چۈشىنەلمەي قالغان مەسىلە بار. شۇڭا دېگەندەك، سودا سېتىق پۈتۈپ بولغاندىن كېيىن ئىختىيارلىق بولسا بولىدۇ دەپ جائىز دەپ قارايدىكەن. شۇڭا سودا سېتىق پۈتۈپ بولدى، لېكىن ئىختىيارلىقنى بېرىمىز دەپتىكەن. ھە، بەلكى بىز چۈشەنمەي قالغان. مانا شۇ ئىختىيارنى بېرىمىز دېگەندىكىن جائىز دەپ قاراپتۇ. لقلة الغرر عنده في ذلك. بۇ چاغ ئۇنى تاللىسۇن، بۇنى تاللىسۇن، جىق پەرق يوق. ئاقنى تاللىسۇن، قارىنى تاللىسۇن، ئوتتۇرىدا يا بىر ئىككى كوي پەرقى بار دەپ بېقىپتۇ. لېكىن ئەمەلىيەتتە ئۇنداق ئاز ئەمەس پەرق. وأما من لا يجيزه، يەنى ئەبۇ ھەنىفە ۋە شافىئى ۋە ئىمام ئەھمەد، فيعتبره بالغرر الذي لا يجوز. يەنى بۇ يەردە نامەلۇملۇق بار. بۇ قارا بىلەن قىزىلنىڭ ئوتتۇرىدا ھازىر 20 كويمۇ، 30 كويمۇ، يەنى 30%، 40%، 50% باھا پەرقى بولۇپ كېتىشى مۇمكىن. لأنهما افترقا على بيع غير معلوم، مانا. ئېنىق بولمىغان، يا قارىغا توختالمىدى، يا قىزىلغا توختالمايلا نامەلۇم ھالەتتە، ھە، ئالدىم دەپ قويۇپ كەتتى. كېيىن ئاندىن قارىسىنى ئالسا، ياق، مەن قىزىلنى ئالىتتى دەپ، ئۇ چاغدا سودا بۇزۇلغان گەپ. ئۇ قىزىل ئاندىن دۇكاندا سېتىپ بولغان يا يوق. نەدىن تېپىپ بېرىمەن؟ ئۇ چاغدا پۇلۇمنى قايتۇرۇۋەتسۇن. ئۇ جەڭگىچىدىن. وبالجملة، ئەمدى ئومۇمەن قىلىپ ئېيتساق، فالفقهاء متفقون على أن الغرر الكثير في المبيعات لا يجوز. يەنى غەرەر كەسىر دېگىنى رەسمىي شۇ مەيلى دېيىۋەتمەيدىغان، رەسمىي تالىشىپ جېدەللىشىدىغان دەرىجىگە ئېلىپ بارىدىغان نامەلۇم بولۇپ قالسا جائىز ئەمەس. لېكىن مەيلى دېيىدىغان نامەلۇم بولسا جائىز. مەسىلەن، ئادەتتە نۇرغۇن سودا سېتىقلار نامەلۇملۇق بار شۇنىڭدا. مەسىلەن، تاۋۇز ئالىمىز، تۇخۇم ئالىمىز، نامەلۇملۇق بار بەزىدە. بىر تۇخۇمدىن بىرەرسى چاتاق چىقىپ قالىدىغان ھال بار. ئاندىن مەسىلەن، ئوبۇرنى دېسە، بىز كۆرۈپ تۇرىمىزغۇ. بۇ بىر يەردە مەسىلەن، 1 لىتىر سۇ ئىشلىتەمدۇ تازىلىق ئۈچۈن؟ 10 لىتىر سۇ ئىشلىتىپ چىقامدۇ، شۇنى شار، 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 شار قويۇپ بېرىپ. ئۇقۇلۇنمايدۇ. ھە، يا 5 مىنۇت ئولتۇرۇپ چىقامدۇ، 1 سائەت ئولتۇرۇپ چىقامدۇ؟ نامەلۇم. ئاشۇنداق ئىشلىتىدىغان. لېكىن مەيلى دەيدۇ، ھەممىدىن مەيلى دەيدىغان. ئۇنىڭ بىرسى سەن 5 مىنۇت ئارتۇق ئولتۇرۇپ كەتتىڭ دەپ 2 كوي پۇل ئالمايدۇ. يا سۇنى سائەت بېكىتىپ قويۇپ، سەن مانچە سۇنى ئارتۇق ئىشلەتتىڭ دېمەيدۇ. ئۇ ئادەم زادى ئېھتىياجىنى قامداپ بولسا، 1 مىنۇت يەردە بېكار ئولتۇرمايدۇ. ئەندى مەسىلەن، ئۆي ئىجارىگە كىرىپ ئولتۇرىمىز. ئايلىقى مانچە پۇل دەيمىز، شۇنداقمۇ؟ بۇ ئاي بەزىدە 30 كۈن كەپ قالىدۇ، بەزىدە 31 كۈن كەپ قالىدۇ، 29 كۈن كەپ قالىدىغۇ. ئۇ 1 كۈن، 1.5 كۈن، 2 كۈننى ئەمدى ھەممە مەيلى دەيدۇ. ياق، ما 31 كۈنلۈك كەلدى، 1 كۈنلۈككە قېتىپ پۇل دېمەيدۇ ھېچكىم. ئاينىدا پۈتۈشىمىز. شۇڭا ئوخشاش جىق مۇنداق غەرەر يەسىرلار، مەيلى دەيدىغان. لېكىن مەيلى دېيىۋەتمەيدىغان چوڭراق نامەلۇملۇق بولۇپ قالسا، ئاندىن چاتاق چىقىدۇ. وأن القليل يجوز، ويختلفون في أشياء من أنواع الغرر، فبعضهم يلحقها بالغرر الكثير، وبعضهم يلحقها بالغرر القليل المباح، لترددها بين القليل والكثير. ئەمدى بەزى نەرسىلەر بار، بۇ ئاز نامەلۇملۇق، جىق نامەلۇم، قانۇنغا ھېسابلايمىز دېسە، بەزىلەر جىق دەپ قارايدۇ، بەزى ئاز. ئۇنداق بولغاندىكىن جائىز بولامدۇ، بولمامدۇ دەپ، بۇنىڭ ھۆكمى ئوخشاش چىقمايدۇ. فإن قلنا بالجواز على مذهب مالك، يەنى ئىمام مالىكنىڭ قارىشى بويىچە جائىز دەپ قارىساق، ئىمام مالىك جائىز دېدىغۇ، كېيىن ئىختىيارلىق بولىدۇ دېدى. بىر كىيىمنى يا رەختنى تاپشۇرۇپ ئاپتۇ. فقبض الثوبين من المشتري. سېتىۋالغۇچى ئىككى كىيىمنى قولىغا تاپشۇرۇپ ئالدى. لېكىن ئىككىنىڭ بىرىنى تاللاي دەپ، ئىككىنى مۇنداق ئېلىپ كۆرەپ، ھازىر بىرنى تاللىماقچى. فهلك أحدهما أو أصابه عيب فمن يصيبه ذلك. كۆرۈۋاتقان چاغدا، كىيىمنى كۆرۈپ، كىيىپ باقاي دەپ شۇنداق نېمە قىلىۋاتقان چاغدا، بۇ بىر ئەيىب پەيدا بولۇپ قالدى شۇ چاغدا. يا بىزگە مۇنداق تارتىپتۇ، تارتقىلى يۈتۈپ كەتتى بۇ. مەسىلەن. يا شۇ چاغ كىيىپ تېخى مۇنداق نېمە قويۇپ، نېمە قىلىۋاتسا ئوغرى ئېلىپ كەتتى بۇنى. فقيل تكون المصيبة بينهما. ئۇ چاغ زىيان كىمگە بولىدۇ دېسە، ئىككى تەڭ بولىدۇ. ھازىر مادەم ئالغىنى قايسى تېخى بېكىتەلمەيمىز بىز. يىرتىپ كەتكەن ئالمايدۇ، ئاستىغا قويىدۇ، سەپنى ئالىمەن دەپ كېتىدۇ. ئادەمغۇ ياق، بۇ يىرتىقنى ماڭا قىلامتى بۇ، دەپ چىقىدىغان گەپ. وقيل بل يضمنه كله المشتري. ياق، سېتىۋالغۇچى تۆلەيدۇ بۇنى دەپتۇ. إلا أن تقوم البينة على هلاكه. ئۇ يوقاپ كېتىپ، كېتىپ ئىسپاتلانغان ئەھۋالدا ساتقۇچى ھېساب بولسىمۇ، لېكىن سېتىۋالغۇچى تۆلەيدۇ دەپ باقىپتۇ. وقيل فرق في ذلك بين الثياب وما يغاب عليهما. بىزنىڭكىدە يۇغاب ئىكەن. بەزىلەر ئايرىپ باقىپتۇ. كىيىم-كېچەك بولسا ماندا دەپ باقىمىز. لېكىن كۆرگىلى بولمايدىغان نەرسە بولۇپ قالسا مۇنداق دەيدۇ. مەسىلەن، بىر نەرسىنى ئەكىرە دەپ قولغا ئېلىپ كۆرۈپ باققىلى بولمايدۇ. ھە؟ خۇددى مەسىلەن، نېمىدىكى بېلىق دەيدۇ، شېشىنىڭ ئىچىدىكى. ئۇنى تۇتۇپ كۆرۈپ بولغاندىكىن، بەزى نەرسىلەر ئەمدى كۆرگىلى بولمايدىغان. بۇنىڭ ئىككىسىنى ئايرىيمىز. كۆرگىلى بولغاننى مۇنداق دەيمىز، كۆرگىلى بولمايدىغاننى مۇنداق دەيمىز دېمەكچى. وبين ما لا يغاب عليه. يغاب عليه دېگەن ئانىڭ كۆزىدىن نېرى قىلىنىپ كېتىدىغان دېمەكچى، ھە؟ كالعبد. فيضمن فيما يغاب عليه ولا يضمن فيما لا يغاب عليه. مەسىلەن، قۇل. قۇل بەزىدە ئۇندا شۇ يەردە بولماسلىقى مۇمكىن. ئىككى قۇلچۇ. قۇلنى يا بۇرۇن كۆرگەن بولۇۋەتتى، يا لېكىن ھازىر كۆز ئالدىدا ئەمەسكەن. ئەمەت ئاخۇننى ئالدىم، سەمەت ئاخۇننى ئالدىم دەپ بېكىتىش كېرەك بولغاندىكىن، بۇ ھازىر يا ئىككىسىنى ئۆرۈپ-چۆرۈپ كۆرۈپ باقمايلا دەيدۇ ئەمدى بۇنى. وأما هل يلزمه أخذ الباقي؟ شۇ ئەمدى ئازراق قىممىتى كېمىيىپ كەتتى، يا بىر يېرى يىرتىلىپ كەتتى، بىر نەرسە بولاپ نېمە قىلغاندىكىن، قېلىپ قالغان ئاشۇ يىرتىق ھالىتىدە شۇنى ئېلىش كېرەكمۇ؟ قيل يلزم، چوقۇم ئېلىش كېرەك دەپتۇ. وقيل لا يلزم. وهذا يذكر في أحكام البيوع. بۇ ئەمدى سودا-سېتىق ئەھكاملىرىدا بايان قىلىنىدۇ تېخى. وينبغي أن نعلم أن المسائل الداخلة في هذا المعنى هي، بۇ يەردە مۇشۇ مەزمۇنغا يېقىن كەپ قالىدىغان، مۇشۇ مەزمۇننىڭ ئىچىگە كىرىدىغان مەسىلىلەر، أما عند فقهاء الأمصار فمن باب الغرر. مۇشۇ مەزمۇنغا قانداق مەسىلە كىرىپ قالىدۇ دېسە، فۇقاھائۇل ئەمسارنىڭ نەزىرىدە ئاشۇ نامەلۇم بولغان نەرسىنىڭ ھەممىسى كىرىدىكەن. وأما عند مالك فمنها ما يكون عنده من باب ذرائع الربا. ئىمام مالىكنىڭ نەزىرىدە بۇ جازانىگە ئېلىپ بارىدىغان ئىش بولۇپ قالسىمۇ كىرىدۇ. ومنها ما يكون من باب الغرر. يەنە نامەلۇملۇق چېتىشلىق بولغان نەرسىمۇ كىرىدۇ. ئىككى خىل دېمەكچى ئىكەن. لېكىن جۇمھۇرنىڭ نەزىرىدە بۇ غەرەردىن كېلىپ چىقىدۇ دەپتۇ. فهذه هي المسائل التي تتعلق بالمنطوق به في هذا الباب. يەنى مۇشۇ بابتا، يەنى غەرەرگە چېتىشلىق چەكلەنگەن مۇئامىلىلەر بابىدا ھەدىسنىڭ لەپزىگە چېتىشلىق بولغان، ھەدىستە ئېنىق ئىسمى ئاتالغان چاتاق سودا-سېتىقلار مۇشۇ دەيدۇ. وأما النهي عن بيع الثنيا وعن بيع وشرط فهو وإن كان سببه الغرر. ئەمدى سۇنيا دېگەن مۇستەسنا قىلىپ چىقىرىۋېتىش. مانا ساتتىم، ئازراقنى ئەپ قالىمەن دېگەندەك مەسىلەن. بۇنىڭ بىر خىل نامەلۇم تەرىپى بار. ھە، قانچىلىك قالىدۇ، قانچىلىك ساتتى؟ پىشكە ئەپ قالىمەن دېسە، مەسىلەن. يا بىر قىسمىنى ئەپ قالىمەن دەپتۇ. وعن بيع وشرط. ساتىمەن، لېكىن مۇندا شەرتىم بار دېگەندەك. فهو وإن كان سببه الغرر، بۇنىڭ چەكلىنىش تەرىپى، نامەلۇملۇق بولسىمۇ، فالأشبه أن نذكرها في المبيعات الفاسدة من قبل الشروط. لېكىن بۇنى شەرتى چاتاق بولغانلىقتىن بۇزۇلۇپ كەتكەن سودا-سېتىق بابىدا بايان قىلساق بەكرەك چۈشىدۇ دەپتۇ. يەنى ئۇنى كېچىكتۈرۈپ، ماس كېلىدىغانراق بابتا بايان قىلىمىز دېمەكچى ئىكەن. ئۇ بەيئۇس سۇنيانىڭ ئۇنىڭلىرى تېخى ئەمدى بۇندىن كېيىن كېلىدۇ. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.